ትንሣኤሁ ገብረ በሰንበት በሳልስት ዕለት ተንሥአ ወአንሥአ ኩሎ ሙታነ ተንሥአ ወፈትሖሙ ለምኩሃን ለአልዓዛር ለአልዓዛር ተንሥእ ዘይቤሎ ቃሉ ተንሥአ ወአንሥአ ኩሎ በአብይ ኃይል ወስልጣን የኃይል ወስልጣን ወአጋዕዝተ ነፍሰ ጻድቃን Hallelujah.
ኩሎ
በሰንበት ሳልስት ዕለት ትንሣኤሁ ገብረ በሰንበት ሳልስት ዕለት ተንሥአ ወአንሥአ ኩሎ ሙታነ ወስልጣን ወአግዓዘ ነፍሰ ጻድቃን ተንሥአ ሳልስት
اسمه تنزع كريستوس تسالك مدرك هاليلويا تنسيا كريستوس አዳም ወበትንሣኤሁ ገብረ ለነ ሰላም ጸሎት ቅዱሳን ስተበለ ጸሎትና ምህላን ይቀበለና እግዚአብሔር አምላክ መስዋዕትና ይቀበለና ሰዓት ላይ ተውን ባረክ ሰዓት መዓልት ይባርከልና እግዚአብሔር አምላክ እንበል አቡነ ዘበሰማያት ቀደስ ذكرنا بسنة هاليلويا تسهلني እግዚኦ تسهلني اسمك يا كتوكلت نفسي هاليلويا تسهلني እግዚኦ تسهلني اسمك هاليلويا تسهلني እግዚኦ تسهلني اسمك አከተወከለት ስብሐት ወውዳሴ ለአምላከ ነቢይ ስብሐት ወውዳሴ ስብሐት ወውዳሴ አይረፍ ነፍሳት አግብርት ነፍሳት አግብርቲከ ዋይማቲከ ወልደ ሚካኤል ወልደ ገብርኤል ሰይፈ ሚካኤል ወልደ አረጋዊ ወለተ እግዚእ ወለተ ሃይማኖት ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትካ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ኣብ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለመሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሉ በደልና ንዕሳና እንደገና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግሥትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማም የነወዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ውሕልና ከድንግል ኢኸ ብስጋኹን ድንግል ኢኻ ደ እግዚኣብሔር ፀባት ጐይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ
كرسهم برهم تسقى جابير مساخي وبست دس بالكعدتنا خسر يلنا نفت ودخ يسوس كرسوس من تانا محرت لمن النعمين هاليلويا وسر إلاتي اسمع بس ولك هاليلويا وسر إلاتي لنفسي يسمع بس هاليلويا وسر إلاتي اسمع بس سبحات ووداسي سبحات ووداسي لأملاك نبي سبحات ووداسي اكزيو نبزات عبرتك اكزيو نبزات عبرتك اكزيو عيرف نبزات عبرتك ولد ميكائيل ولد جبريل سيف ميكائيل ولد أرقاوي ولد تغزي ولد هايمانوت أب سمايات تنبر أبونا سمكرس من قصغات مصاف أرقام تاب سمايكم دمام دريخون نهايلة انجرانا لما عبنا نانس بدلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا نوسانا ندقلنا وكفادحنا النمبر أفتان هايتت وانا من قصن خيلين كبرن نزل عالمنا تقايم أمين عزت يا مريم بنا كلس قبري ملا سلامتا سلام لكل أخو بحلنا خد انقلي خيب سقاخو اندنقلي خاد إيجابير صوات ويتا سراوي سلام لكل أخو نسخي كابان السبرختي خيف ركرسهم برخوم تفقا إيجابير مساخي أوفسة الدسمي عطياتنا أخسريلنا نفت ودخ يسوس كرسوس من تانا محرت لمن لنا أمين ገጸከ ወአስም አኒ ቃለክ ነፍስ هاليلويا
ገጸከ አርየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ነፍስ የሐሰሰ ነፍሳት አግብርቲከ እግዚኦ አይረፍ ነፍሳት አግብርቲከ ወአይማቲከ ወልደ ሚካኤል ወልደ ገብርኤል ሰይፈ ሚካኤል ወልደ አረጋዊ ወለተ እግዚእ ወለተ ሃይማኖት በላቡነ ዘበሰማያት ሰላም ቅድስት ትምጻእ መንግሥትከ ወይኩን ፈቃድከ በከመ በሰማይ ከማሁ በሳኖች ሰላም ቅዱስ ገብርኤል መልአክ ወዘተ ማርያም ሰላም ለተደረገልን ስጋጅ እግዚአብሔር ሰላም ወካይበን አሰበኩ ዘኩሎ አበዊነ ከመ ነፍሶሙ ያግዝ ውስተ መካን ስዑር ወሀበ ማዕረፍተ ወያዕር አንሥኦ ሥጋሆሙ በዘባቲ ዕለተ ዘበሰማያት መንግሥተ በእንተ ተአግብርቲከ ወአይማቲከ ወልደ ገብርኤል ሰይፈ ሚካኤል ወልደ አረጋዊ ወለተ እግዚእ ወለተ ሃይማኖት ዘለረ ስልጣን ቦቱ እግዚአብሔር አምላክነ ጸልዩ በእንተ እልኖሙ መሃራ እግዚኦ ለነፍሳት አግብርቲከ ወአይማቲከ መሃራ እግዚኦ ለነፍሳት አግብርቲከ ወአይማቲከ መሃራ ወበስሃላ ለነፍሳት አግብርቲከ እግዚአብሔር አምላክ ነዘኩለተ ነሙ አበዊነ ከመነፍሶሙ ታግዞ ሰመካን ሱር ወማዕረፍት ወሳይ ብርሃን ሶስት ስጋሁን በዝባቲ ሰራይከ ዕለተ በዘይት የሰው ተስፋከ መንግሥተ ክፍል በእንተ ነፍሰ ወአይማቲከ ኩሎሙ ቅዱሳውያን ወበእንተ በእንተ ወአይማቲከ ወልደ ሚካኤል ወልደ ገብርኤል ሰይፈ ሚካኤል ወልደ አረጋዊ ወለተ እግዚእ ወለተ ሃይማኖት
ማይልፍታተ ነብሶ ሙግውዝ ዘእንበለክላት ወዘንበለ መሜት ጸጉ በጊዜ መፍትው ሲጋግርከ አንስ ዘበሰማያት መንግሥተ ክብር በእንተ ነፍሳ ክብርቲከ ዋይማቲከ ኩሎ ምክረ ሰብር ወበእንተ ነፍሳ ኩሎ አንተ እግዚአብሔር ለለ ያፈቅሩከ መናየ ወመናዝዘ ለሰቦሙ ፈኖ ወመናዝዘ ከወይነ ከቅብል በክርስቶስ ዘወቱ ለገምደው ወምስለ ቅዱስ መንፈስ ስብሐት ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ፍቅር ለእግዝእትነ ማርያም ድንግል በመንፈስ መስቀል ባትረ ይራቅ ማይገርም እግዚኦ
ላይሶን ክሪያላ ሰማያት ቅዱስ ማረነ ጸጋ ዝተመላእኾ ድንግል ማርያም ደስ ይበልኪ ደስ ይበልኪ ስበካዋን ስብርክቲ ክፍረ ከርስኹም ብርኽዩ ናብ ክርስቶስ ወዲ ክለምነልና ተንስ ለጸሎት ተሳሃለነ በእንተ ወንጌል ቅዱስ ለሰሚዐ ወንጌል ምስሌከ ቀዳማዊ በዕለተ ኃይል በብርሃኖሙ ለቀዳማዊ
ቅድመ ኮከበ ሃሌሉያ ቁሙ ወአጥምዑ ወንጌለ ቅዱሰ ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ምስለ ኩልክሙ ቅዱስ ዘዜነ ወሉቃስ ቃለ ወልደ እግዚአብሔር ስብሐት ለከ ክርስቶስ ጸሎት ቅዱሳን ተቀበለ ጸሎትናን መስዋዕትናን ቁርባናን ይቀበለልና ሕዙናትና ይናዘልና ስታ ግብርቲሁ ወአይማቲሁ ወልደ ሚካኤል ወልደ ገብርኤል ሰይፈ ሚካኤል ወልደ አረጋዊ ወለተ እግዚ ወለተ ሃይማኖት ይብሃር እግዚአብሔር እንበል አቡነ ዘበሰማያት አበነም ድግለና በሰነ ወጀገነ ከመነ ተበሰለነ ታባነ ጂውስ አላህ አድነን ባላንም ኩሉ ኩይስ መዚያከ ይሳይሉ ሰላም ወላለም ዓለም ሰላም ቅዱስ ገብርኤል መልአክ ዝት የማርያም ሰላም ለኪ ድንግል በልነች ድንግል ስጋች እግዚአብሔር ተባው ሰላም ለኪ ብሩታ ኖሃ ወንጌለ መንግስት ጽቅበ ካፈና ፎይኩከ መንግስተ ሰማያት ቀሪባላሞ እመኑን ተነስሑን ወንጌል ሉቃስ ምዕራፍ 22
كاب سوسان شدشتن كسافت سامي مدري مس وقحة عبيت هزبي لك أكهانات ممهران حقن تأكيبهم نسخات كريستوس انت هونكا اسكي نجرنا النابلو نام جاب آيا وسدوا نسخة انت نجركم أي تأمنون انت حتتكم دما أي تملس لين أي تفتحون ون إخم ودسب جنا كاب حجي أبيمان حيل أملاخ قمة إيولو كلهم كام بأرسك نسخة ود أملاخ إخا بلو نسخة أنا خم زخونكو نسخاتكم كوات بلو اللخم بلوم نساتهم كاب علاتنا كاب عفو كاب سمعنا دقيم انتاي مسكر يدلنا بلو كاب وريت النبيات حنت قال كاب تودق سماين مدرن كحلف يقلل بلا قويت عندك مزامرتو نعم قال قدس وانجان
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። አታሐወይ አብዝ ልቦናዚ ኩን ምን ትገዛ ርእሶምን ምንታኻን ንጹህ መስዋዕቲ ኣብ ዘቕርብሉ ዘዕርግሉን ጊዜ ካብ ቤተ ክርስቲያን ከይወፃእካ ምሕረት ምንቲ ክትረክብ ስርየት ኃጢአት ለምን ነቲ ምንታኻ ዝጽልን ዘቕርብን ካህን ኣይትሕደጐዳ ከመይ ከምቲ ነቲ ዘይተጠምቀ ዘውፅእዎ ሓቢርካ ኸይትወፅእ ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ኮንካ ደኣ ነቲ ካህን ጽን በሎ ነቲ ምእንታኻ ዝልምኖ ስርየትን ምእንቲ ኩሎም ሓጥኣን ኣምላኾም ከናሕስየሎም ዝልምኖን ስማዕ ኣታ ሰብ ስርየት ኃጢአትካ ክትቅበል እንተ ደኣ ትደሊ ኾንካስ ስለምንታይ ካብ ቤተ ክርስቲያን ትወፅእ ስለምንታይ ከ ካልእ ምእንታኻ ደኒኑ ምሕረት ዝልምን ንስኻ ብማሕተም ሰማያዊ መርዓዊ ክርስቶስ ሕቱም ክነስኻ ደኣ ስለምንታይ ከንቱ ኾንካ በቲ ጊዜ እቲ ካብ ሃገር ናብ ሃገር ብልብኻ ትዘውር እምበኣር ቤተ ክርስቲያን ንደገ ከተውፅኣካ እያ ባዕዲ ኣብ ማእከላ ስለ ዘይርከብ ንስኻ ንዘለዓለም ናብኣ ምእንቲ ኸይተኣቱ ኣብ ደገ ተዓጽወልካ እያ መርዓዊኣ ኣብ ዝመጾ ጊዜ እጽይቱ ንመርዓዊኣ ማዕጾ ትኸፍተሉን ትምግቦን ባዕዲ ግና ኣይተዋሃቦን እሞ ካብኡ ኣይጥዕምን እዩ ኣብ ጊዜ ኸብካቡ ስጋኡ ክብላዕ ፍጹም ምግቢ ገይሩ ዝስውእ መርዓዊ ዝረአየ መን ኣሎ ወዲ እግዚኣብሔር ኣብዚ ዓለም ሓዲስ ግብሪ ገበረ ዓለም ካብ ዝፍጠር ከዓ ብዘይካኡ ከምኡ ዝገበረ የልቦን ኣብ ጊዜ መርዓዊ ካብኡ ክበልዑን ብኡ ዝኣምን ከዓ ክሳዕ ዘለዓለም ሕያው ኮይኑ ክነብር ኣብ ቅድሚ ሃዋርያት ቅዱስ ስጉኡን ክቡር ደሙን ሰርዐ ኣብ ጊዜ መርዓኡ መብልዕን መስተን ዝኾነ ድማ ባዕሉ ኢየሱስ ክርስቶስ እዩ ቅዱስ ስጉኡን ክቡር ደሙን ክሳዕ ዘለዓለም ስርየት ኃጢአት ብኡ ሕያዋን ክንከውን ዝሃበና ኣምላኽ ብሩኽ እዩ ንዑ ክሳዕ ዘለዓለም ዓለም ምስጋና ይኹኖ ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጐይታ ኩሉ ዓለም ዝሓዝካ እግዚኣብሔር ኣብ ቁስሊ ነፍስናን ስጋናን መንፈስናን ትፍውስ ንስኻ ኢኻ ባብ ሓደ ወድኻ ብጐይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነቦና ጴጥሮስ ንስኻ ኮውሒ ኢኻ ኣብ ርእሲ እዛ ኮውሒ እዚኣ ንቤተ ክርስቲያነይ ካንጻየ ናይ ሲኦል ኣፍ ደገታት ከጥፍእዋን ከናውፅእዋን ኣይኽእሉን እዮም መፍትሒ መንግስቲ ሰማያት ንዓኻ ክህበካ እየ ኣብ ምድሪ ዝኣሰርካዮ ኣብ ሰማይ ዝተኣሰረ ክኸውን እዩ ኣብ ምድሪ ዝፈታሕካዮ ድማ ኣብ ሰማይ ዝተፈትሐ ክኸውን እዩ ዝበልካዮም ንስኻ ኢኻ ሰቡትን ኣንስትን ባሮትኳ ኩሎም በብስሞም ብቓል መንፈስ ቅዱስ ዝተፈትሑን ናፃ ዝወፁን ይኹኑ ሓጥእን በደለኛን ብዝኾንኩ ብኣይ ብቓል ባርያኻውን ብፍልጠትን ብዘይፍልጠትን እንተበደሉ ኦ ጐይታ ነዞም ኣገልገልትኻ ኣቦታተይን ኣሕዋተይን ኣሓተይን ኣጽኒዕካ ሓልዎምን ተማይጸኖምን ከምኡ ከዓ ኃጢአተኛን በደለኛን ዝኾንኩ ንዓይኑ ትሑት ባርያኻ ፍትሓኒ በኣብ ስሉስ ቅዱስ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ተፈትሑን ናፃ ዝወፁን ይኹኑ ሓጥእን በደለኛን ብዝኾንኩ ብኣይ ብቓል ባርያኻ እውን ዝተፈትሑ ይኹኑ ኦ መሓሪ በዓል ብዙ ምሕረት መፍቀሪ ሰብ ዝኾንካ እግዚኣብሔር ኣምላኽና ናይ ዓለም ኃጢአት እተርሕቕ ናይ ሰውትን ኣንስትን ባሮትካ ንስሖም ተቐበል ናይ ዘለዓለም ህይወት ብርሃንካ እውን ኣብርሃሎም ኦ ጐይታ ኩሉ ኃጢአቶም እውን ሕደገሎም ንስኻ ለዋ መፍቀሪ ሰብ ኢኻ እሞ ኦ እግዚኣብሔር ኣምላኽና በዓል ብዙ ምሕረት መዓትካ ዝረሓቐ ምሕረትካ ዝበዝሐ ጻድቕ ንዓይኒ ባርያኻ ኃጢአተይ ስረየለይ ንኩሎም ሰውትን ኣንስትን ባሮትካ እውን ካብ በደልን ካብ መርገምን ኣድሕኖም ጐይታ ብንዛረቦን ብንሰርሖም ብናሓስቦም ኩሉ ንዓኻ እንተበደልናካ ሕደገልና ስረየልና ኣናሕስየልና ይቕረበለልና እግዚኣብሔር ኣምላኽና ንስኻ ለዋ መፍቀሪ ሰብ ኢኻ እሞ ጐይታ ዝተፈታሕናን ናፃ ዝወፃእናን ግበረና ንኩሉ ህዝብኻ ፍትሓኒ ኃጢአተኛ ንዝኾንኩ ንዓይኒ ኣገልጋሊኻ ፍትሓኒ
وقويتان نفس أبونا أنطونيوس أعرف أبكندو روح حلاوي لآخلنا وصوان باباتنا أبونا مقاريوسن أبونا سنيدان ذكرهم أملاخنا نوزو عمتاتن نوحي زمناتن بتركم سلامن حلولنا وقويتان هاقرنا إرترا ذكرا سران صلايتان هدى الله وقويتان لكان باباساتن يبسقوباساتن غساوستن دياقوناتن آناغونستيسن مزمرانن دناقلن منكوساتن رداءن توارن نزيبلنن نزغتاماتن سبوتن آنستن عرقوتن حساناتن أبزا قدس بترسيان كا قويمهم نزولو حزبهم كلهم ذكر نسطا أكبرتك وآيماتك ولد ميكائيل ولد جبريل سيف ميكائيل ولد آرقاوي ولد تأكزي ولد هايمان ولد تأكزي ولد هايمانوت ولد هيوت أعرف وقويتا بغن هايمانوت ونعم نزموتو أعرف نفسهم أبراهامن يسحاقن يعقوبن أنبر آمين نعناون كاب كل بدلن مرقمن كاب كحدتن كاب حسيخا ممحال موقازن أدحننا آمين بخحدتن برخصتن مسكحارتن مسأر مويان كاب مسنبار أدحننا وقويتا تبابن حايلن لبن مستوعالن آئمرون هابنا آمين كل ساعة وزفاتنا كل قبر الشيطان كان حجي يقصع نزل عالم فسئمنا خمن قبرنا وقويتا فقار كان دليت كان كل ساعة نفسم هابنا سمناون مس كلهم قدوسانن سمايتاتن أمك السمايات عم صافي وصحفلنا بقويتانا يسوع كريستوس مسؤول مسمى قدوسين مسكانان سلطان بوز اللوكا لو من كل شأن ذل العالم عالم آمين صلاة قدوسان سقبل صلوتنا مسواتنا يقبلنا نبل أبونا ذا السماوات رجلنا عبسان وقيا شبابنا عبسان يتابعنا يوسف صلاتنا وعلى نوم كل قسم هاي الوسواس العالم والعالم عالم السلام رجل والناس ورجل صلاة مجزاء صاري وصل مرة أنت عنها كل يسوع كريستوس كما إسرائيل حتى بسم آبن ولدن منفس قدوسن حدا أملاك منفس قدوس كاب سمايات وري نزام مسوات إذا تسللان تقدسلان على تزياخ ندي تقرم يا تزياخ ندي تفر يا سلام እግዚአብሔር مسايين مساعاتكم من تخلوا بصمونان فرحاتكم من تصليون هاليلويا وني
قويتا قسكا دلخو ناسكا قس دلالخو تغطيخا خباريخا دما ايتفلر رايخونني ايتقرفني املاخي مدحني خمو شلل ايتبلني لقيوس كريوس ودهياو እግዚአብሔር አግዮስ ማንጦ ማናጦና ላቲኖኒዩ አሜን ክርስቶስ አምላኽና እዚ ብስዚ ንስርየት ሓጢአት ህዝብኻ ምን ትኸውን ብሓቂ ብመናይካ ዕተብ ብኢድካ እውን ባርኽ ብሓይልኻ ቅድስ መንፈስካ ኣጽንዕ እዚ ብስዚ ንስርየት ሓጢአት ህዝብኻ ይኹን አሜን ኢየሱስ ክርስቶስ ሊቀ ካህናት ዮሴፍ ኒቆዲሞስን ብልብቶፍታን ብሽቱን ከም ዝገነዝኻ እሞ ከም ዝሰመርካሎም ከምኡ ስመረልና አሜን ካብ እግዚአብሔር ስርየት እዚ ንምርካብ ዝቅዳሴ እዚ ዝምስጋና እዚ ዕቤት እዚ ቅቡል ይኹን አሜን ዓይልን በረኸትን ብርሃንን ቅዳሴን ቤተ ክርስቲያን እዚኣ ይኹን አሜን እግዚአብሔር አምላኽና ኣብ በረኻ ቁርባን ኣቤል ዝቐበልካ ንንኸውን ኣብ ውሽጢ መርከብ ንአብርሃም ርስምባ ንኤልያስ እምባ ቀርሜሎስ ንዳዊት ኣብ ኣዶርና ኢያቡሳዊት ኣብ ቤተ መቕደስ ክልተ ሳንቲም ካብታ መግለፅ ከም ዝቐበልካ ከምኡውን ንብዙሕ ከምኡውን ቅዱስ ስምካ ዘቕርቦ ናይ ሓጥእ ባርያኻ መባኡን ቁርባኑን ተቐበል በጃ ሓጢኣቱ ይኹን በዚ ዓለም እዚ بزمسن سنة وقف ديو لومن كل ساعة زلالم عليه آمين زابير وسايي وزولني بلين قبل من شغا وعلني نبز عارفو لما يمرحني نسنو نفسه هدا من تسميلو مقد الصدق مرحني بترخان ملكوس كان يتصنانا عني يومو بربا ربا دنمو تكان تخد كفاي فرحني نسخاب كد نقد صلاتي معاد تسرع علي فهو نايفر نسخاب كل مجازاتي ما عاد سرع عليه بتوي والمليج جرب بالله بعكس هال المهلة المخول عد ميك سعبان إيه نبيت زافير كان نزل العالم كنا بريه هالليليا الله هالليليا نولد هالليليا منفس قدوس أوه كريستوس أملاخنا نايب حقي قويتانا أبقانا قليلا متصوعها نمر أصغر كام وزبارك كارلو منتماي وين زلوت كايو أبقد ميخاز غربا وينكم وقبرو حجوين باركو أنصحيون كل ساعة نهوت نفسنا سقانا منفسان يخون أبول ونقمسان أخون أمو وين دسان حقوسن ملان سناي نقرن نهوتن مدحانيتن نسريت حاتياتن لبونان فوسن فرمان فالقدسون اون يخون لو من كل شعن زل العالم عالم بعقي سيدهم كاملا كاب كبور دم كان السديو تعمن برغة يخون آمين بروك زيابير آب هذه كل عالم أملاكنا آمين وبروك والد واحد فينا يسوع كريستوس مدحانينا آمين وبروك منفس قدوس براقليطوس مصنع ومنسيه كلنا آمين كله زحزق زيابير أملاخنا بروخ يو آمين والد واحد قويتانا مدحنا يسوع كريستوس ون بروخ يو آمين كلنا مصنعن منسهن زخونه منفس قدوسون بروخ يو آمين سبحات وكبر لسلوس قدوس يدلو ومنفس قدوس أبوتاتين أحواتين منتعين من تتمصواتين صليو زيابير زلمن كايو خلو يسمع خان نايتي بخور خرصوص كان الزخون ناي ملكس يديكن عرون زكارياسن مسوائت خمس تقبله مسوائت خان قربان كان يقبل الكان أهونا ذا سماعات قدس مكت مصامن
ويكون فكادك كما بالسماء ومعه من تسعينا عبني هديك لنا عبسنا وجهك كما دناني نتقل سبسلنا يتعوان نكجو وستمن سوت على عرنا وعلى كله كويس مسيحك يأتي منكس حائل وسبحات العالم سلام قدوس جبريل ملاك أوكس مريم سلام لك دنجل بهلناك ودنجل بسكاك كبير سلام لك رزمان سبروك فرقرسكي تبسي بسي توم رزقاك جابير مسلك تعالي وسلي ومرد ديان أبوك تذكرني عويك وصلتك قدس እግዚአብሔር ንኽነትካ ይሓልዋ መስዋዕት ካን ቁርባን ካን እውን ብብሩህ ገጽ ይቀበለልካ ኦ ጌታ ጎይታ ከተድሕነኒ ስመር ኦ ጎይታ ከተድሕነኒ ስመር ኦ ጎይታ ከተድሕነኒ ስመር በፍርሃት እግዚአብሔር ቁሙ መንፈስ يهلو
أبون قويتانان أملاخنان مدحانينان إيس كريستوس نمسكنو ألونا سويرنا رديرنا إيو حليونا نقربنا تقبلنا إيو تماكبنا نطنعنا كساسات أزياونا بسحنا أيو حجون مزعدس إلى تزيان بكل زمن هوتنا فصوم سلام كحلونا كل نزه زهازي كل أبير أملاكنا فسو عستبقوا كما يمهلنا እግዚአብሔር ወይስሐል አይለነ መፍቀር ሰብ ስለዚህ ልምነካ አሎና ካብ ምሕረትካ እውን ንደሊ አሎና ነዛ ቅድስ ዕለት እዚያ ኩሉ ዘመን ህይወትና ናኻ ብምፍራህ ፍጹም ሰላም ክንፍጽም ሃበና ኩሉ ቅናትን ኩሉ መከራን ሕቡን ግህዱን ዝኾነ ኩሉ ግብሪ ሰይጣን ምኽሩፋ ሰባትን ብልዓል ጸላይን ጎይታ ካባ ያርሕቕ ካብ ኩሉ ህዝብኻ እውን ኣርሕቕ ካብዚ ቅዱስ ቦታ እዚ እውን ኣርሕቕ ዝጠምን ዝሓይሽን ዓዘልና
تمنن انكر بيتن كل حيل صلاين كنرق سلطان ذهب كنا نصاي خامو كاب كل خفوات حننا بالهنا امبرنا فتنا يتتونا حدا ودخا قويتانا املاخنا مدحانينا يذكر سوس من تفرسوا بالمزقبرو محرسن قريتان مسها معرم مزخونه محوي منفس قدوسن مسغانا كبرن صنعت بوزر لكال ومن كل شيء عن العالم عالم مدحانينا يسوع كريستوس نلمن علونا لكل أب زخنت عن تقدس بيت كريستيان من تهتم مبان مسواتن قدامياتن أسراتن نايم ذكرتا مسجانا بزحن وحدن حبون جهدن كونا دليو ذهبون زي باللام دلياتهم من قصة سمعتي قبل الله عن سلطان بوتو እግዚአብሔር አምላክ በእንተ ለያበው መባ سلام لكلكم سلام منفسك قويتا يسكرهم قدام يا بحادثهم كان نسون يا بكار كاسم يا زورد كان هيوت بسزن سخايخا من تدهنت عالم نبرز بالمصواتهم تخون قدم كان غيرك حجها بحياونت كان سنيات كان لمن حسدنا لنا مقرسب عبزينات كم صوت زنبرنايو نبز بسزي قسخاري نزي بسزي باركو نزي صواء زوين قدسو نهدتيوم ونعصهايو نزي بسزي نسوسكا خون لوطو عبز صواء استغتوين مكور دم كايخون خلاتنا مدحان نفسنا سكانان مفزان عروقون فوسون يخون كروستوس أملاخنا نقص كلان صايخامو لعول مسكانا خبرن سقدتن نعخا نقرب لنا رعرم الزخونة سماوي أبوخا مسحا معرم حوي مزخونة من فسقدسون لو من كل شيء عن العالم عالم بامثال سلسة ليتن سلسة معالتن نبر كارلو مقابر أبزي بروخ صحل إزي أمبيرنا علنا نقداوي كم يداوي يسيفن نيقوديموسن كم زغانو زخا أبو المقدسن قسانتن عرفتن كبرن كابابن ولمن القدسن رخيبهم يممو لومن كل سعن زي العالم عالم آمين تزاز أبوتاتنا حواريا سبب العلبس آيو ويابلع لزغون يخون أبلبوك إيمن بغلن كننا يهد سجدو لا أجزي بفرحات نسجد ونسبح
ይትባረክ ዘወልና ይኑዛዝ የጸሎት ጌታዬ ኢየሱስ ክርስቶስ ናይ እግዚአብሔር ቃል መሕወይትን መድኃኒትን ብዝኾነት መከራ መስቀልካ ካባና ናይ ኃጢአትና ማእሰር ዝበተኻ ቅዱሳን ዝኾኑ ደቀ መዛሙርትኻ ንጹሃን ዝኾኑ አገልገልትኻን ሐዋርያት ኦፊልካ መንፈስ ቅዱስ ዝሕደርካሎም መንፈስ ቅዱስ ተቀበሉ ንዝሓደኩም ብሎም ኃጢአቶም ክሕደገሎም እዩ ንዝሓደኩም ብሎም ግና ኃጢአቶም ኣይክሕደገሎምን እዩ እውን ዝበልካዮም ሕጂ እውን ኣብዛ ቅድስቲ ቤተ ክርስቲያን ካ ኩሉ ግዜ ናይ ክህነት ስራሕ ንሰርሑ ንጹሃን አገልገልትኻ ኣብዛ ዓለም እዚ ኃጢአት ከስተስሪ ኩሉ ማእሰርቲ ዓመፃ እውን ክፈቱ ኦ ጌታ ንስኻ ስልጣነ ክህነት ሂብካኢኻ ሕጂኻ ወመፍቀሪ ሰብ ካብ ምሕረትካ ንልምን እንደሉን ኣለና ምእንቲ እዞም ባረትካ ሰብኡትን ኣንስትን ኣቦታተይን ኣደታተይን ኣሕዋተይን ሓተይን ምንታይ ምንትልኩም ዝኾንኳ ኣገልጋሊኻ እውን ኣብ ቅድመ ሰዊኻ ርእሶም ኣድኒኖም ዘለዉ ኩሎም ምእመናትን ንልምነካ ኣሎና መገዲ ምሕረትካ ፅረገልና ኩሉ ማእሰርቲ ዓመፃ እውን ቁረፀልና ኦ ጌታ ፈሊጥና ብድፍረት ከይፈለጥና ብስሕተት ብተንኰል ኮነ ብኽፍኣት ልቢ ብግብሪ ኮነ ብምዝራ ወይ ከዓ ፍልጠት ምሳኣን ተበደልናካ ናይ ሰብ ድኻም ትፈልጥ ኢኻ እሞ ለዋ መፍቀሪ ሰብ ጌታ ኩሉ ፍጥረት ናይ ኃጢአትና ስርየት ሃበና ባርኸና ቅድሰና ነፃ ግበረና ንኩሉ ህዝብኻ እውን ፍትሓዮም ኦ ለዋ ጌታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንስኻ ኢኻ እሞ ምስጋናን ክብርን ንዓኻ ነቕርብ ኣለና ሰማያዊ ምስ ዝኾነ ሄራ ኣቦኻ ምሳኻ ማዕረም ዝኾነ መሕወይ መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሳዕን ንዘለዓለም ዓለም ኦ ስሉስ ቅዱስ አብ ወልድ መንፈስ ቅዱስ ተፈቱ ነጻ እግዚአብሔር አክሊል ድንግልና ክህቦ ንእግዚአብሔር ውሉድ አዋልድ ከሆኑ ጻሞም ድማ ቅበል ምን ተደናግን ለምን አሜን ወይታ ይቅረበልና እግዚአብሔር ዓስፊ ትዕግስቶም ክህቦ ምን ትዕግሳ ሰባት ለምን አሜን ወይታ ይቅረበልና ብልጽህና ኮይኖም ክሕሉ እግዚአብሔር ፍጹም ሃይማኖት ክህቦ ምን ህዝባውያን ምእመናን ለምን አሜን ወይታ ከምሕረትካ እግዚአብሔር ሰናይ ዕድልን ኃጢአት ንምስስራይ ካላይ ሙላድ ዝረኽብሉ ጥምቀት ክህቦ በማሕተም ቅድስት ሥላሴ ካሕትሞም ምእንቲ ንኡሰ ክርስቲያን ለምን አሜን እግዚአብሔር ኣብ መዋዕሉ ብዙሕ ሰላም ክህቦ ብዙሕ ክህቦ ምእንቲ መፍቀሪ ኣምላኽ መራሒ ሃገርና ለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ፍርሃትን ጥበቡን ክህቦ ምእንቲ መኳንንት ሰበ ስልጣን ለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ንነፍሱ ወከፍ ዝጥዕመ ሸንድልየቱ አቀዲሙ ከሓስበሉን ከሓልየሉን ምእንቲ ኩሉ ዓለም ንለምን አሜን ጌታ ብምሕረትካ ይቅረበለልና እግዚአብሔር ብመገዲ የማን ክምርሖም ናብ ማሕደሩ ኢኻ ብሰላም ምእንቲ ክመልሶም ምእንቲ ብባሕርን ብየብስን በአየርን ዝነግዱ ሰባት ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ነናይ ዕላት ሲሳዮም ከዓ ክሰርዓሎምን ምእንቲ ጽሙያትን ጽሙዓትን ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ፈጺሙ ከራጋግቦም ምእንቲ ሕዙናትን ጉህያት ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ካብ ማሰርቶም ምእንቲ ክፈትሖም ምእንቲ እስራት ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ነናብ ሃገሮም ክመልሶም ምእንቲ ምሩኻት ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ትዕግስትን ቁኑዕ ትምህርትን ክህቦም ፍጹም ዋጋ ጻምኦም ክኸፍሎም ምእንቲ ዝተሰዱ ሰባት ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ብቁጥፍ ክህውሶን ምሕረትን ጸጎም ክልእ ከሎም ምእንቲ ሕሙማትን ድውያትን ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ናይ ዕረፍቲ ቦታ ክህቦም ምእንቲ ካብ ቅድስቲ ቤተ ክርስቲያን ዝሞቱ ሰባት ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር በደሎም ከይሓሰበ ካብ ቁጥዑ ናብ ምሕረቱ ተመሊሱ ፍጹም ዕረፍቲ ክህቦ ምእንቲ ዝበደሉ ቦታትናን ኣዴታትና ኣሕዋትና ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ዝናብ ኣብ ዘልዩ ቦታ ከዝንብ ምእንቲ ዝናብ ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ንኣፍላግ ክሳቡ መኖምን ዓቕሞምን ክመልእ ምእንቲ ማያት ኣፍላግ ንለምን አሜን ጌታ ይቅረበለልና እግዚአብሔር ንምድሪ ዝዘራእን ዝዕጸድን ክህባ ምእንቲ ፍረ ምድሪ ነዘበረኹትን ልምን ዘለና ዓይነ ልቦናና ብርሂው ብመንፈስ ሰላምን ፍቕርን ክጸምደና ዝለመናዮ ምእንቲ ክሰምዓና ናብ እግዚአብሔር አምላክ ቀሪብና ንለምን አሜን ጌታ ይቅረበለልና
بالسي بمنفس قدس نتنسل بيبنا بصبغ نعبي بسمون كمكحب مسرت نبيات حوارات كنلس صلوتنا سميع قبل نكزابير أملاخ ندمنو لا صلوت لكل سلام الفسيق
ወርቅ እንተ ዞርች በመሳት ቡሩክ ዘነሳ መቅደስ ዘይሰሪ ኃጢአተ ወይደመስስ ጌጋየ ዝውእቱ ዘእግዚአብሔር ቃል ዘተሰብአ እምኔኪ ዛዕረገ ናብኡ ርእሶ ዕጣን ወመስዋዕተ ስሙረ ንሰግድ ለከ ክርስቶስ ምስለ አቡኪር ሰማያዊ ወመንፈስከ ቅዱስ ማየዊ እስመ መጻእከ ወአዳንከነ ተንሱ ለጸሎት እግዚኦ ተሳሃለነ ሰላም ለኩልክሙ ምስለ መንፈስከ ዘከረኒ ሀዌ በጸሎትከ ቅዱስ ኦ ጌታ አይምሮት በመናገር ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ምላብ ወልድ ወመንፈስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪ ኩለ ጊዜ ይዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ምላብ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪ ኩለ ጊዜ ይዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ምላብ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪ ኩለ ጊዜ ይዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ምላብ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪ ኩለ ጊዜ ይዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ኩሉን ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ የፍቅሮ ብክልተ ወገን ድንግል ካብ ዝኾነት ካብ ቅድስት ድንግል ማርያም ውላድ ዝኣምን ዘበለ ሐዋርያ ጳውሎስ ከም ዝበሎ ሰዓት ምጽአት ጎይታ ዝተፈለየ ይኹን። መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሎሴ ምዕራፍ 3 ፍቕዲ 1 ክሳብ 11 ደጊም ምስ ክርስቶስ ካብ ሞት ተንሲኹም ኢኹም እሞ ቀልብኹም ኣብቲ ኣብ ሰማይ ዘሎ ነገራት ኣብቲ ክርስቶስ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጥዎ ዘሎ ግበሩ። ኣእምሮኹም ናብቲ ኣብ ምድሪ ዘሎ ዘይኮነስ ናብቲ ኣብ ሰማይ ዘሎ የቕልል። ከመይ ሞይትኩም ኢኹም ህይወትኩም ምስ ክርስቶስ ኣብ ኣምላኽ ተሰዊራ ኣላ። እቲ ህይወትኩም ዝኾነ ክርስቶስ ምስ ተገልጸ ንስኻትኩም እውን ምስኡ ብክብሪ ክትግለጹ ኢኹም። ስለዚ ነቲ ስጋዊ ስምዒትኩም ማለት ምንዝርና፣ ርክሰት፣ ፍትወት ስጋ፣ ክፉእ ትምኒት፣ እቲ ኣምልኾ ጣዖት ዝኾነ ስስዐ ቅተሉ። ብሰሪ እዚ ነገራት እዚ ቁጣዓ ኣምላኽ ኣብቶም ንእግዚአብሔር ዘይእዘዙ ይወርድ ኣሎ። ንስኻትኩም እውን ቀደም ነዚ ነገራት እዚ እናገበርኩም ትነብሩ ነበርኩም። ሕጂ ግና ንስኻትኩም ካብ ቁጣዓ፣ ካብ ሕርቃን፣ ካብ ክፍኣት፣ ምስ ሰብ ካብ ምጽላእ፣ ካብ ዘጸይፍ ዘረባ ዘበለ ኩሉ ርሓቑ። ከምኡ እውን ነቲ ኣረጊት ሰብነት ምስ ኩሉ ግብሩ ቀንጢትኩም ነቲ ንዕኡ ምእንቲ ክፍለጥ እቲ ፈጣሪኡ ባርያኡ ዝሕደሶ ዘሎ ሰብነት ዝለበስኩም ስለ ዝኾንኩም ንሓድሕድኩም ኣይትተሓሳሰቡ። ክርስቶስ ኩሉን ኣብ ኩሉን እዩ እምበር ኣብኡ ግሪኻዊ፣ ኣይሁዳዊ፣ ግዙሩን ዘይግዙሩን፣ ዝሰልጠነ ኣረማውያን፣ ዘይሰልጠነ ኣርማዊን፣ ባርያን ጭዋን የልዎን። Colossians chapter 3 verse 1 to 11. Since then you have been raised with Christ. Set your hearts on things above, where Christ is seated at the right hand of God. Set your minds on things above, not on earthly things. For you died,
and your life is now hidden with Christ in God. When Christ, who is your life, appears, then you also will appear with him in glory. Put to death, therefore, whoever belongs to your earthly nature: sexual immorality, impurity, lust, evil desires, and greed, which is idle coming, which is idle trying. Because of these, the wrath of God is coming. You used to walk these ways in the life you once lived, but now you must get rid of yourself of all things as these: anger, rage, malice, slander, and filthy language from your lips. Do not lie to each other, since you have taken off your old self with its practice, and have put on the new self, which is being renewed in knowledge in the image of Christ. ነፍሳትና በበዛዛሎ ወምህረቱ በእንተ ስሙ ቅዱስ ተንሥኡ ለጸሎት እግዚኦ ተሳሃለነ ምስለ መንፈስከ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ሃዋርያን ኣገልጋልን ዝተነገር ቃል እዩ በረኸቱ ምስ ኩልህና ህዝበ ክርስቲያን ይኹን መልእኽቲ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ካብ 15 እስካብ መፈጸምታ ንክርስቶስ ብልቡኹም ከም ጎይታ ቀድስዎ ብዛዕባ እቲ ኣባኻትኩም ዘላ ተስፋ ንዝሓትኩም ዘበለስ ምላሽ መሃብ ምእንቲ ትኽእሉ ኩሉ ሳዕ ድልዋት ኩኑ ግና ክብልውሓት ብክብሪ ግብረ እቲ እምነቲ ብክርስቶስ ዘለኩም ሰናይ ኣካይዳ ዝፀርፉ በቲ ዝፀርፍዎ ምእንቲ ክሓፍሩ ንጹሕ ህሊና ይሃብኩም ከመይ ኣምላኽ እንተ ደኣ ፈቒድዎስ ካብ ክፉእ እናገበርኩምስ ሰናይ እናገበርኩም ሓሰረ መከራ ክፀግቡ ይሕሸኩም ክርስቶስ ሓንሳእ ንሓዋሩ ምእንቲ ሓጢኣት ሞተ ናብ ኣምላኽ ምእንቲ ክቐርብ ጻድቕ ኩሉ ምእንቲ እቶም ሓጢኣን ሞት ብስጋ ሞተ ብመንፈስ ግን ህያው ኮነ በዚ ብመንፈስ እዚ እውን ከይዱ ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ዝነበሩ ነፍሳት ድሕነት ሰበኸሎም እዚኣቶም ቀደም ብዘመነ ኖህ እቲ መርከብ ክስራሕ ከላ እግዚኣብሔር ብትዕግስቲ እናተጸበዩ ከለዉ ምእዛዝ ዝኣበይዎ እዮም ኣብታ መርከብ ሒደት ማለት 8 ነፍሲ ብማይ ሓደና ማይ ናይቲ ሕጂ ዘድሓንኩም ጥምቀት ምልክት እዩ ጥምቀት ከዓ እቲ ኢየሱስ ክርስቶስ ብንጹህ ህሊና ናብ ኣምላኽ ዝቐርብ ጸሎት እዩ እምበር ናይ ሰንብነት ርሳሕ ዝሓጽብ ኣይኮነን ንሱ ናብ ሰማይ ዓሪጉ ኣብ የማን ኣምላኽ ኣሎ መልእኽቲ ስልጣን ሓይልን ይግዝእዎ ኣለዉ ኣቶም ኣሕዋተይ ዓለም ፍትውን ኩሉ ሓላፊ እዮም እዚ ዓለም ዘላን ኣብዚ ዓለም ዘላን ኣይት First Peter chapter 3 verse 15 to the end. But in your hearts set apart Christ as Lord. Always be prepared to give an answer to everyone who asks you to give the reason for the hope that you have. But do this with gentleness and respect, keeping a clear conscience, so that those who speak maliciously against your
good behavior in Christ may be ashamed of their slander. It is better if it is God's will to suffer for doing good than for doing evil. For Christ died for sins once for all, the righteousnesses for the unrighteousnesses, to bring you to God. He was put to death in the body but made alive by the Spirit, through whom also he went and preached to the spirits in prison, who abode long ago when God waited patiently in the days of Noah while the ark was being built. In it, a few people, 8 in all, were saved through the water. And this water symbolized the baptism that now saves you also, not the removal of dirt from the body of pledge of a good conscience toward God. It saves you by the resurrection of Jesus Christ, who has gone into heaven and is at God's right hand with the angels, authorities, and power in submission to him. ተሳሃለን ምስለ መንፈስከ ካብ ንጹሓት ኣፍላጋት ዝተረኸበ ሕጊ ዜና ግብሮም ናይ ሃዋርያት በረኸቶምን ጸጋ ረድኤቶምስ ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን። ነፍሳት ኣግብርቲሁ ወልደ ሚካኤል ወልደ ገብርኤል ሰይፈ ሚካኤል ወልደ አረጋዊ ወለተ እግዚአብሔር ወለተ ሃይማኖት ወለተ ሕይወት ግብረ ሐዋርያት ምዕራፍ 13 ካብ 26 ስጋ 42 እሺ أتم حواتنا دك عليت أبراهامن أما أكلكم زلون أملاخ زفرحون إذ قال مدحان إزي نباتاتنا أيو أنت نباتاتنا زتلاك أتم أب يروساليم زنبرو مسمكان أنتم نوعو سلزي فلت نتي بسبنة زنببو قال نبيات ففردم فتصمو نموت اتخون مخنيات حانتي اقوى مسانولو كقتلو نبيلاطوس لمنو نتي بزعباو تصحفة زبلا مسفتصمو كاب عنچيتي أوريدوم أم مقابر أتوو أملاخنا كموتات أتنسو نتم كاب جليلا نب يروساليم مسؤو زديبو حج خا عبز هزبي إزي مسكرو كوينوم زلو بزوم عالتي ترأيوم كمتي أبكال أي مزمور نسخا ودئخا أنو لمي ولدكوخا زبل صحف زلو أملاخن إيسوس أتنسيو أتي نبوتاتنا التوهبي تسفان أنا ندقم كم زفتصمو نحنا دما نبسركم ألنا كم بحدش نبطفات كيم اللسكا كم موتات أتنسيو يؤمو اتقدسن أمنن بركات داويت كهبكم إياه بله من تزي أبكال مزمور كان قدس كا طفات كري أيتهبون إخايب اليو داويت بزمنو نفقاد أملاخ مسعقل قله عرفه نبأبتاتون تسأمبره طفات كا رعاية
إتي أملاخ زتنسو جنا نسو طفعات عير عين مبارسي أتم أحواتنا بوء حرقت حاتيات ينقر لكم كم زلو كابتي بحق مسيه صدقلو تصدقلو زي كتصدقلو زي كالكم كل نجار نفس وكف عماني بوء كم زي صدقسي عباخاتكم فلوت ايو سلازي اتي بنبيات اتم نعقتي ريو نعقتي رأيو حد اكوا انت نجاركم كتو زي تعاملوا قبري بزمنكم كجبر يأمو تجرمون طفئون زبل كي بس حكم تتنققوا قال እግዚአብሔር ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን መልአን በዝሐን ተወሰኸን ኣብኣ ዘለዉ ምእመናን ከዓ ከምኣ ኾኑ ቅዱስ ቅዱስ አንተ አምላክ አዜ ኩሉ ቅዱስ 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 አንተ ወልድ ዛተ ቃላ ቅዱስ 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 መንፈስ ቅዱስ ዘዛሎ እግዚአብሔር አምላኽና ኣብ ክንዲ መስዋዕት ኣቦና አብርሃም ዝተቐበልካ ኣብ ክንዲ ይስሐቅ ወዱ በጃ ኸውን በጊ ዓዳሊኻ ዘውረድካ ኦ ጎይታ ከምኡ መስዋዕትና ንዝማዛ ዕጣናን ተቐበል ኣብ ክንዱ ድማ ብዝሳሕልኻን ምሕረትካን ካብ ላዕሊ ለኣኸልና ካብ ኩሉ ጽዩ ጨና ሓጢኣትና ንጹሃን ክንከውን ግበረና ኦ መፍቀሪ ሰብ ኣብ ቅድሚ ናይ ንጽህናኻ ምስጋና ክነገልግል ዝበቕዓና ግበረና ብኩሉ ዘበን ህይወትና ብሓቂ ብንጽህና ኮይና ብደስታን ብሓጎስን ክነገልግለካ ኣብቅዓና سنسو لصلوت እግዚኦ ተሳለን ሰላም ለኩልክሙ ምስለ መንፈስከ ድህነት ንልምነኪ ክብሪ ዝተመላኪ ቅድስቲ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ደስ ይበልኪ ደስ ይበልኪ ኃጢአትና ሓድገልና ጸሎትና ናብ ላዕሊ ናፍቁር ወድኻ ኣርግልና አሜን ብሓቂ ንግስቲ ዝኾንኪ ክርስቶስ አምላኽና ናይ ጽልቂ ብርሃን ዝኾነ ክርስቶስ አምላኽና ዝወለድክልና ደስ ይበልኪ ደስ ይበልኪ ንጽሕቲ ድንግል ነፍሳትና ምሕረት ገብረልና ኃጢአትና ሓድገልና ናብ ጎይታና ለምንልና አሜን ድንግል ማርያም ቅድስት ንጽሕት ወላዲተ አምላኽ ደስ ይበልኪ ደስ ይበልኪ ሓቂ ምን ደቂ ሰባት ልምኒ ኃጢአትና ሓድገልና ናብ ክርስቶስ ወድኺ ለምንልና ሓቂ ንግስቲ ዝኾንኪ ንጽሕቲ ድንግል ደስ ይበልኪ ደስ ይበልኪ ናይ ባሕሪና ትምክሕቲ ዝኾንኪ ደስ ይበልኪ ደስ ይበልኪ ንኣማኑኤል ኣምላኽና ዝወልድክልና ደስ ይበልኪ ደስ ይበልኪ ጎይታና ክርስቶስ ናይ ብሓቂ መታዕሪ ዝኾንኪ ምሕረት ገይሩ ኃጢአትና ክተሓድገልና ዝክርና ንልምነካ ኣሎና ክርስቶስ ተዛሞ ሞተ ወኪሎ ወላይለ ውስተ መቃብር ወሃበ ሕይወተ ዘለዓለም ሞተ ወኪሎ ለለ ውስተ መቃብር ወሃበ ሕይወተ ዘለዓለም
ሙታን ሞተ ወኬዶ ለሞት ለእለ ውስተ መቃብር ወሕይወተ ዓለም ስብሐት ለወልድ ወመንፈስ ቅዱስ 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 ኃያል ቅዱስ ሕያው ዘተወልደ ማርያም ኖስ ተጠንቀቅ ዕንፀይቲ መስቀል ተሰቕለ ወጎይታ ይቕረብ ለና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ተፈልዩ ተንሥእ ምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ብየማን አቡ ተቐመጠ ንሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ ወጎይታ ይቕረብ ለና ምስጋና ንውዕል ምስጋና ንመንፈስ ቅዱስ ይኹን ሎሙን ኩሉ ሰዓት ዘላለም ዓለም አሜን አሜን ይኹነልና ቅዱስ ስሉስ እግዚአብሔር ያሉ ምስሌክሙ አጽንዑ ህሊና ልብክሙ አቡነ ዘበሰማያት አቡነ ዘበሰማያት አቡነ ዘበሰማያት ይትባረክ እግዚኦ ውስተ እግዚኦ አምላክነ መንግሥት ቦሩ አሜን አሜን
አሜን ወአሜን ይበሉ መላእክተ ሰማይ አሜን ዝበልና አሜን ይበለልና እግዚአብሔር አሜን ዘይበሉን አሜን ስላሴ ይብቃዮም በችዳነ ቃሉ በስልሳ አካሉ በዘጋለ መስቀሉ በሰውገው ጎኑ በፈሰሰው ደሙ በእንተ ቅድስት ቤተ ክርስቲያኑ መሐርኩን ሰረይኩን ይበለና እግዚአብሔር ነቢያትን በትድሚ ሰማዕታትን በደም ጻድቃንን በገዳም ሐዋርያትን በአጽናፈ ዓለም መላእክትን በጽርሐ አርያም ስተለመነ አምላክ ንዓናውን በምግባርን በሃይማኖትን በተዋህዶ እምነትን የጽንዓና ይለመንና እግዚአብሔር ናይ ብፁዕ ቅዱስ አቡነ አንጦንዮስ ነፍሶም ሰላም ያዕርፈልና እግዚአብሔር ንዓናውን በረኸቶም ይፈለየና ነቶም ዘለው ብዙኃን ሊቃነ ጳጳሳትና አቡነ ብፁዕ መቃርዮስን አቡነ ሲኖዳን በሕይወትን በጥዕናን ሓለወልና እግዚአብሔር ነፍሳት አግብርቲሁ ነቶም ቅዳሴውን ንሰምዕ ዘለናውን እግዚአብሔር ኣብ ኩሉ ዘመን ሕይወትና ክሕልወና እግዚአብሔር አምላኽና ሰናይ ፈቃድ ይኹነልና ነፍሳት አግብርቱ አይማት ወልደ ሚካኤል ወልደ ገብርኤል ሰይፈ ሚካኤል ወልደ አረጋዊ ወለተ እግዚአብሔር ወለተ ሃይማኖት ወለተ ሕይወት ነፍሶም بسلام عرفنا እግዚአብሔር ንዝሓዘኑና ዘለናን ካብ ዳግም ሞት ካብ ዳግም ሓዘን ሰውረና እግዚአብሔር ቅዳሴና ቅዳሴ መላእክት ይበለልና በሰላም ጀምርካ በሰላም መፈጽመና እግዚአብሔር አቡነ ዘበሰማያት ንበል አት ነብር አቦና ስምከ ይትቀደስ መንግሥትከ ትምጻእ ሰማይ ምድር ይኹን እንጀራና ሎሚ ሀበና አንበደሉና በደልና በሳና ደገልና ኩሉ ኹፋድ ህነና በርና ፈተና ይተትወና ኃይል ክብርን ዘላለም ነትካይም አሜን ወዲና ብዘጌ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ኣለኹ ዜናኺ ድንግል ኢኺ ስጋኹ ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ ኣለኹ ስኺኻ ውሽጢ ብርኺ ብረኸርጾም ብሩኽ እዩ ኦ ልዕልተ ጸጋ እግዚአብሔር ምሳ ኦ ብሰይቲ ደስ ይበል ኃጢአትና ካድገልና ፍርፍቶ ወድር ኢየሱስ ክርስቶስ ታንታና ምሕረት ለምንልና አሜን ስሉስ ቅዱስ ማረን ስሉስ ቅዱስ አሰሮ ለሰይጣን አጋዞ ለአዳም ሰላም ሆነ ሳሐ ወሰላም እግዚኦ ተሳሃለነ ቅዱሳን ደቀ መዛሙርታን ንጹሐን ሐዋርያት ካን ንስኻቱም ትሪእዎ ዘለኹም ብዙሓት ነቢያትን ጻድቃንን ክሪኡ ደለዩ ግና ሃይራዩን ነዚን ሰምዖ ደለዎም ክሰምዑ ደለዩ ግና ከኣይ ሰሙናትኩም ግና ዝረአያ ዘለዋ ዓይነቶም ሰምዓ ዘለዋ ዛንኩም ጻትየን ዝበልካዮም ንዓና እውን ከማቶም ቃል ቅዱስ ወንጌልካ ክንሰምዕ ክንሰር ጸሎት ቅዱሳን ብቕዓት ግበረና
سكبكو ونومكو وتنسايكو اسم እግዚአብሔር አንስአኒ ይፈር እማላፍ አሕዛብ اسم እግዚአብሔር አንስአኒ ይፈር እማላፍ ቅዱስ ክርስቲያን መታውና ሁሉ ሰዓት ፍርሃትን ብርዓት ዘገልግሎ ቅዱሳን መላእክት ሕብሮ ዘሎ ይግበረና ሎምን ኩል ሻይን ዘላለም ዓለም ኦ እግዚአብሔር አምላክና መድኃኒና መፍቀረ ሰብ ቅዱሳን ደቁ መዛሙርትኻን አገልገልትኻ ንጹሐን ሐዋርያትካ ክሳብ ወሰን ዓለም ሰደድካዮም ንስኻ ኢኻ ናይ መንግሥትኻ ወንጌል ክምህሩን ክሰብኩን ኣብ ውሽጢ ህዝብኻ ዘሎ ኩሉ ደዌን ኩሉ ሕማም ክህውዩን ካብ ዓለም ኣቐዲሙ ዝነበረሑ ምስጢርካ ክምህሩ ዝለኣኻዮም ንስኻ ኢኻ ሕጂኻ ኦ ጐይታናን ኣምላኽናን ብርሃንካን ጽድቃን ለኣኸልና ናይ ልብናና ናይ ሒላና ዓይንቲ ኣብርሃልና ቃል ቅዱስ ወንጌልካ ብጥባል ክንሰምዕ ዝበቓና ግበረና ከም ሰማዕናዮ ክንሰርሕ እምበር ክንሰምዕ ጥራይ ይኹን ኣብ ክንዲ 1 30 60 100 ናይ ፍራሕ ሕይወትና ክፈሪ ባርኸና ናይ ህዝብኻ በዛኻ ተሓድግ መንግሥተ ሰማያት እንተላልና ክንከውን ግበረና ብሩክ እግዚአብሔር አብ ኀዜ ኩሉ ዓለም አምላክነ ወልድ መድኃኒነ ወብሩክ መንፈስ ቅዱስ ጰራቅሊጦስ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ቁሙ ወአጽምዑ ቅዱስ
ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ምስለ ኩልክሙ ምስለ መንፈስከ ክርስቶስ እግዚእ ወአምላክ ኩሉ ተፈስሖ በእግዚአብሔር ዘረዳነ ወብቦ ለአምላክ ንስኦ መዝሙረ ወሃቦ ከበሮ መዝሙረ አዋዝ ዘምስለ መሰንቆ በወንጀል መንግስቱ ይሐልወና እግዚአብሔር ሰላም ጀምሩ ሰላም ይፈጽመና ከምዚና ዓመታት ሰላም በሐጎስ ይቆረና ናይ ሰንበተ ክርስቲያን በረኸትን ረድኤትን ኩላትና አድለና ህፃናትና አብየልና ዓበይትና እውን ሓልወልና እግዚአብሔር ንዝመቱ መንግስተ ሰማያት ንዘለና እውን ቤትወትጋን ቤወተ ነፍስን ሓልወና ንሃገርናን ንኸባቢናን ሰላም ንቅሳነትን ህዝብና እውን ፍቅርን ሰላም ነውርደልና ንዛዘለና የሃገር ሃገር አሜሪካ እውን ምህረትካን ሰሓልኻ ነውርደልና እግዚአብሔር ንዓለም ኩሉ ሰላም ሃበልና አምላኽና እግዚአብሔር ኣብ ሰማያት ትነብር ረቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቓድካ ከምታ ብሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓረግናሎም በደልና ናበሳና ንሕደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ እዩ ኣሚን ኦ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ምናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም ምለክ ኣለኹ ብሕልናኺ ድንግል ብስጋኽን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ሰላም ምለክ ኣለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ማኅፀንኩም ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ ኦ ፍትሕቲ ደስ ይበልኪ ኃጢአትና ንኻድገልና ናብ ፍትሒ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን ወንጌለ መንግስቶ ወጽድቆ ዘአወፈየኒ አቡየ ካህን አወፈየከ أهوي دياكم መንግሥተ ሰማይ ቀሪባ ያሞስ ተነስሑ ዝቃል ዘእግዚእነ ወአምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ንፌኑ ስብሃተ ወስግደተ እምርስ ጽራርያም ለዓለም ዓለም አሜን። ቅዱስ ሉቃስ ጸሐፎ ቅዱስ ወንጌል ምዕራፍ 24 ካብ ፍቅዲ 33 ክሳብ ፍጻሜ በታ ሰዓት እቲኣ ተላዒሎም ናብ ኢየሩሳሌም ተመልሱ።
نتم عصرت وحدن نتم ثلاثهم زلون كا تعاقبهم رخبهم نساتهم كا قويتا بحقي تنسيو نسمون كا ترأيو بلو እቶም ካልኦት ድማ እቲ ኣብ መንገዲ ዝኾነን እንጌራ ምስ ቆረሰ ከዓ ከመይ ከም ዘለለይዎን ነገርዎም እዚ ክዛረቡ ከለዉ ከዓ ኢየሱስ ባዕሉ ኣብ ማእከሎም ደው ኢሉ ሰላም ንዓኻትኩም ይኹን በሎም ንሳቶም ድማ መንፈስ ዝረኣዩ መሲልዎም ፈሪሆም ሰንበዱ ንሱ ከዓ እንታይ ኮንኩም ኢኹም እትሰንብዱ ከምዚ ዝበለ ሓሳብከ ስለምንታይ ኣብ ልብኹም ይለዓል أنا بعلي مخاني أداوين أجارين رأيو كم زنا عايز لني تريو زلهم من فسي سجان عتمن يقولون مو أرمسكم رأيوني بلوم زيلو أداون أجارون أرأيهم نساتهم كأتجرمهم بحاجوس مخنيات جنام من سلسانو نسو جلز بالعدو أبزع لكم بلوم نساتهم كمقالطوس عسان غوغو معارن هابوهم تقبلوا اب قدميو بلئه نسو دما ازي اتمسحاتكم كله اب حق موسى نبياتن مزامراتن بزعبا يتصحف كله خفصم يغبو ايو الى زنغركم قال ايو بلوم شعو نتن صحفات كسعلون امرهم كفتلهم مو كريستوس عسى مكرا خصغب بسالسيتي معلتون كاموتان كتنس بسمو خان السحان هرقت حاتياتن كاب يروساليم جميرو اب كلهم احزاب كسبخ صحفيو بزين بخنيات زي مسكر يخوم انه سماين مدرن كحلفي قاليقنا كحلفي بلغويتان دق مزامرتو منو يمسلك من لكل من وزك كل نزحزك እግዚአብሔር አብ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ካብር ሃይኻ ንልምን እንደልና አሎና ኦ ጎይታ
ካወሰን ሳወሰን ዓለም ዘላነ ሐዋርያት ሓንቲ ጉባኤ ዝኾነ ሰላም ሓንቲ ቅድስት ቤተክርስቲያን ካዘክር ጸልዩ በእንተ ሰላም ቤተ ክርስቲያን አሐቲ ቅድስት ጉባኤ እንተ ሐዋርያት ርትዕት በሀበ እግዚአብሔር زعمنا وسقاب زفتسام نبزو عمتا نناي موال سلام حلوك حلونا بزو سقاز بكذابير عملاخنا أيكمون لمنو صليو وانت لكن رسالكان بابا أسات أبا أنطونيوس كما يعرف نفسه بسلام ويسم لنا ينتهون ولاوي وعركاوي لي بمنبرو زهاجر أباي إرترا وريبر ساجر أبوينا بتوليك باسنا أبا مكاريوس وأبا سينودا وكلهم يبيسكوبوسات كساوست ودياقونات رتوان هايمانوت سلام لكلكم بسلام كل نزهز እግዚአብሔር አብ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ልምናለና መፍቀር ሰብ ካብ ራይኻ ንልምን እንደላለና ጎይታ ንማሕበርና ዘክሮም እሞ ባርኮም ጸልዩ በእንተ ዛቲ ቤተ ክርስቲያን ቅድስት ወማይበርነ ውስቴታ ባርክ በሰላም በልኩልነ በጥበበ እግዚአብሔር ጸሎተ ሃይማኖት አመን ባህሉ አምላክ እግዚአብሔር አብ ሀጀ ኩሉ ገባሬ ሰማያት ወምድር ያዘሪ
باري كل بزحز سماين مدرن زرن زيرن بزفتري بحد እግዚአብሔር አብና አምን بحد قويتا بيسوس كريستوس عالم قيتا فترة مسؤولو بزخونه ولدا وادونا أمن كبرهان تترخب برهان كبحكني أملاخ تترخب أملاخ زتولدن برفتور زيكونه ملكوتو مساهم معرض زخونه كل بوز تفترة بزيكو قنا أبز مدر زلو يخون ويساب سماي زلو منم تفترة يلبون من تانا من تمدحانا كاب سماي زورد منفس قدوس كاب قدس لنقل ماريام سقال بس سبكوينو دما بزمن بنتنا وبيلاطوس من تانا تسقلي حمامي وموت وتكبر وتنزع موتان أمثالي استلات بكماتو ቅዱሳት መጻሕፍት ተመሳሳይ መዓልቲ ከሞታት በሌተንስ ምስጋና ሰማያት ዓረገ ቢመናኩ ተቀመጠ ከም በሐድሽ ሕያዋን ንሞታን ክፈርድ ክመጽኡ መንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ መንፈስ ቅዱስ ወናአምን ምሳብን ወልድን ሰግደሉ ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ንሐዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢአት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሞታትን ንዘለዓለም ዝመጽእ ህይወት እውን ተስፋ ንገብር ወንሴፎ ትንሣኤ ዲያብሎስን ሰራም ሰላም ምልክታው ኻይነድድ አብልቡ ቂምን ሐሰባት ዝሙት ዘሎ ድማ እንትኾና ይረ ቢደይ ካብ ጎናው ሰኹም ዘጻወሙ ድማ ካብና ኩሉ ማዲያት ንጹህ ምዝፍረ ሓላፍነት ይብላው ማለት ንጹህ ነዚ ናይ ካህን ቃል ዘስተሓቐረ ወይ ዘሰሓቐ ዝተዛረበ ወይ ካብ ብኽፋት ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ዝቆመ እንተሎ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም ዘቆጥዑ ኣብ ልዕሊኡ ከም ዝሽቃዕለ ይረዳ ኣብ ክንዲ በረኸት መርገም ኣብ ክንዲ حدقت حاتيات كاب እግዚአብሔር ኣብ ክንዲ حدقت حاتيات ውን ካብ እግዚአብሔር ገሃነመ እሳት ቅበልዩ ኦ ጎይታዬን አምላኽን ገባረ ስራትን ፍቅርን ሰላምን ፍቅርን ኩብህሊናን ቂምን በቅናትን ስጋው ህይወትን አርሕቀለይ ፍቅርን ሰላምን ዘለዎ ዘመን ብሰናይ ናብሮ መስመርኻ ቅዱሳን አገልገልታ ጽንበር ክፈለኒ ካብ ሰማይ ዝወረድካ ምስ ሰማያውያንን ምድራውያንን ሰላም ዝገበርካ ንስኻ ኢኻ ምስጋናን ዘለዓለም ዓለም ናትካ እዩ እሞ ንዓኻ ከመስግን ንኩሉ ህዝብኻ ሓደ ዝገበርካዮም ንስኻ ኢኻ ለጸሎት مثل منفس زلالم زلهكو لسبن لمسنا قدم بغنا سيطان ناب عالم ذاته موت بمصا ودخا بمصا هيا ودخا قويتانا أملاخنا محنا يسوع كريستوس
ዘጥፋኻ ካብ ሰማያት ዝተረኸበ ሰላምካ ንኹላ ምድሪ መላእካያ ናይ ሰማያት ሰራዊት ንእግዚአብሔር ኣብ ሰማያት ምስጋና ይኹን ኣብ ምድሪ እውን ንሰብ ፍቕርን ሰላምን ይኹን እናበሉ ለእግዚአብሔር በሰማያት በምድር ስምረቱ ጎይታ ኣብ ልቢ ኩላትና ስምረት ካምላ ካብ ኩሉ ርክሰትን ዕብዳንን አንጽሃና ካብ ኩሉ ቂምን ቅንዓትን ካብ ኩሉ ዕሱብ ምግባርን ሞት ካብ እተምጽእ ምዝካር እከውን አንጽሃና ንኹልና እውን መንፈሳዊ ምስዓም ንሓድሕድና ክንስዓም ድልዋት ግበረና هللو بنت سلام فتصمت وفكر تعمه ببيناتكم بأمها قدسا ቅድስ እንተ የቲ እንበለሞ ሰማያዊት ብጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሙስም ምስጋናን ክብርን ስልጣን ብኡ ዘለካ ሎምን ኩሉ ሻዕን ዘለዓለም ዓለም አሜን። ቅዱስ ዲዮስቆሮስ ጸሐፎ ናይ ቁርባን ምስጋና ጸሎት ይኹን በረኸት አምላኹ ምስ ቅዱሳን ምስ ሊቃነ ጳጳሳትና አቡነ መቃርዮስን አቡነ ሲኖዳን ይኹን ሃገርና ኤርትራ ብሰላም ድሬትን ይሓልወልናን ዘለዓለም ዓለም አሜን። እግዚአብሔር ምስለ ኩል ምስለ መንፈስከ ቅዳሴና ቅዳሴ መላእክት ተልእኮ ሐዋርያት ይበለልና በሰላም ጀምሮ በሰላም ይፈጽመና እግዚአብሔር ነፍሳት አግብርቲው አይማቲው ገብረ ወልደ ሚካኤል
ولد جبريل سيف ميكائيل ولد أرقاوي ولد እግዚአብሔር ولد ሃይማኖት ولد ሕይወት ነብሶም መንግሥተ ሰማያት ዋርሰልና ንቤተሰቡን ምጽንን አሐበልና እግዚአብሔር ንሃገርና ሰላምን ቅሳነትን ህዝብናውን ፍቅርን ሰላምን ወርደልና እግዚአብሔር ሓድነት ካልኣኸልና እግዚአብሔር ብዓይኒ ምሕረትካ ጠምተና ኣብቲ መጽእ መንግሥትኻውን ኣይትረስዓና ኣምላኽና እግዚአብሔር ሰላምን ቅሳነትን ካባኻ ንልምና ኣለና ኣቡነ ዘበስ ኣብ ሰማያት ነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምታ ብሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ናበሳና ይሕደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግሥትን ኃይልን ክብርን ዘለዓለማትካ እሞ ኣሜን። ወኣዴና ቅድስት ድንግል ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኺ ድንግል ኢኺ ስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጐይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ኸወነ ስብርኽቲ ኢኺ ፍረ ማኅፀንኩም ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፈሰቲ ደስ ይበልኪ ኃጢአትና ንኻድገልና ናብ ፍትሕ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። እምቅድመ ዓለም ወእስከ ለዓለም ሃሎ እግዚአብሔር በተስልስቱ እግዚአብሔር በመለኮቱ እግዚአብሔር በመንግሥቱ ቅድሚ ወጋታን ጽባህን ቅድሚ መዓልትን ለይትን መላእክቱን ከይተፈጥሩ እግዚአብሔር ኣብ መንግሥቱ ኣሎ። ሰማያት ከይተረበ ገጽ ምድሪ ከይተረአየ ኣታኽልቲ ከይበቐሉ እግዚአብሔር ኣብ መንግሥቱ ኣሎ። ቅድሚ ፀሓይን ወርሕን ከዋኽብትን ቅድሚ ምምላስ ብርሃናትን እግዚአብሔር ኣብ መንግሥቱ ኣሎ። ቅድሚ ዝንቀሳቐስ እንስሳን ቅድሚ ዝነፍሩ ኣዕዋፍን ቅድሚ ኣራዊት ባሕርን እግዚአብሔር ኣብ መንግሥቱ ኣሎ። ንኣዳም ባርያውን ብኣምሳሉን ከይፈጠሮን ትእዛዙ እውን ከየፍረሰን እግዚአብሔር ኣብ መንግሥቱ ኣሎ። ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ይእዜኒ ወለዓለመ ዓለም ወቅዱስ ርእሰ ሊቃነ ጳጳሳት አባ እንጦንዮስ ከመ ያዕርፍ እግዚእ ነፍሶ በሰላም ወይሲም ለነ እይንቴሁ ኖላዊ ወአቃብየ ዲበ መንበሩ ወብፁዕ ጳጳሳት አባ መቃርዮስ ወአባ ዘያኩቱ በሰለቶሙ በስሎቶሙ እስጢፋኖስ ቀዳሜ ሰማዕት ዘካርያስ ካህን ወዮሐንስ
ወለተወራቼ ኦስሉስ ቅዱስ አብ ወልድ መንፈስ ቅዱስ ፍቁራን ዝኾኑ ህዝብኻ በበረኸት ሰማያውያን ምድራውያን ንባርኽ ጸጋ መንፈስ ቅዱስ ናባና ልኣኽ ናይ ቅድስት ቤተ ክርስቲያን ከኣፍ ደገታት ብምሕረትን ብሃይማኖትን ከም ዝረሓቡ ግበረልና እምነት ቅድስት ስላሴኻ ክሳብ ወዳሳ ስንፋስ ፈጽመልና ኦ ጌታ ኢየሱስ ክርስቶስ ንዝሓሞም ህዝብኻ ብፀሓዮም እሞ ፈውሶም መገሻን ዝኸዱ አቦታትናን አዴታትናን አሕዋትናን አሓትናን ብቆነ መንገድ ምርሓዮም እሞ بسلامن بتعنا ننبطهم ملصم نفسات سمايون كمتن صقاخا نزع مدرزيا فر مدروين بارخ ابقص مدرخا حقوسن تدلان غبرلنا سلام كاصنعلنا كل غزين انا سناي نغر نحاسبو لبصنا عن زخون ولب نغستات ونملس كل ساعه قدس بيت كريستيان كازو كبليقاونت بيت كريستيان ون سلام هاب واملاخنا نفس وكب بسم ما قد محيالام زخونو سلام ابزحلهم بقنا هيمانوت نو كوينم نزموتو نزعرفون نبساتا غبرت ولد ميكائيل ولد جبريل سيف ميكائيل ولد ارغاوي ولد اغزيابير ولد هيمانوت ولد هيوتن ክርስቶስ አምላክና በኢየሩሳሌም ሰማያዊት ዋጋኦም ክፈሎም በዕጣን በቁርባን በወይኒ በሜሮን በመብራህቲ በመጋረጃ በመጻሕፍቲ ምንባባት በአቅሑ ቤተ መቅደስ ንዝሓልዩ ህዝብኻውን ባርኽ ኦ ክርስቶስ አምላክና ምህረት ንብርካ ባብዚ ምሳና ተአኪቦም ንዘለውን ኩሎም ረሃርሃሎም አቅድሚ መፍርህን መደንገጽን መንበርካ ምጽዋት ንዘቅረቡልካ ኩሎም ተቀበለሎም نستجنق السبنة كلها أحجوس بصنع معسرتي نستأسرون أبسدت أمركون نزلون بمرير مجزاتي نستتحزون وأملاخنا بمحرتك أدحنهم وممهرنا يسوس كرسنا بخاب نصلي له كنذكرهم نزعززنا كل ما بسمياويت من قستخا ذكرهم ناينا حتى أتنيا باريا خاون ذكرني أوجيتا هزبخ أدحن رستخابون بارخ نزل عالم عبي من كفاب باللمن أرجو وتسألوم للكان باباسات بيسكوبوسات كساوست ودياقونات وكلو موز بكرسيان سماي يسمع مدرون انتبه مسرح نزوني دنقصو لا تنبرو تنسو فقاد أبو ورد مريم تعنقل بنصو دنقلنا اكذيابير تولد وستت ناترو عبدن بانسسات نبرك أصبر خيات نقصنته تقبله أولا تاديو مقوينا دلي خمس سنات عابي بقهادي ثمالالسي خمسة بتراي ببن اشتعابي أبسالا سعامد أبيرانو ستمك خمسة بكوينو صام كصوم عبرخا حضر برياولو استفتنا بحيل ملكوتو نقضى تصلم السعاري قدوس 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 እግዚአብሔር تبعوت بصوم ملوء سماوات ومدر إدساء سبحاتك قدوس قدوس እግዚአብሔር በስላሴሁ እንዘ ነጋሴ ለሊሁ አርአየ
كما قبرك بكما تذكر كل فاتوي زمان زالوك دبت مسجل كدو نسبز فترين عدام كواروت حديات من تناصحوص آداون مكرا مسكال زرقهين أنسو إدويك مكساوست ليليت انت بعتي عم يقبل نسا بأدويه قدوسات وبصوات إلن بلنور نعمل كما زنتو بارك وفتت ووهب لا أرأيه نتوم ناتو قدسان لك مزامرتو نصان هوارياتو هابوم إذا من تهان هرقل من تهاتكم هرقطاتيات من تهاتكم تقر السقايو انكم العيو إلهابو آمين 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 ونتعمل يسبحك كما زدت ماين وينن حويسوخا مسكن بارخن نتوم ناتلك مزامرتو نصحان هوارياتو زصوازي نبجا بزحات من تخاتكم زفلس دمي إلهابو آمين آمين
ንዑ ኣብ መጋባያ ቆምዎ ኣብ ዕንጨይቲ መስቀል ሰቐልዎ ብመስማር ሸንከርዎ ርእሱ ወትሪ ወቕዕዎ ጎድኑ ብኺናት ወግእዎ ነቲ ንእስራኤል ንሰብዓ ዓይኒ ካብ ሓደ እብን ማይ ኣንጢጦ ስተዮም ንጹሙን ሓሙትን ከርበን ዝተሓወሳ ስተይዎ ሞተ ዘይመውት ሞተ ከመ ይሳሮ ለሞት ሞተ ከመ ያህይዎሙ ለሙታን ነተጐይ ንሙታት ከተንሶም ሞተ ንዚአኑ ሞተ እግዚኦ ወትንሣኤከ ቅድስትና ወዳግመ ምጽአትከ ወነዳመነከ ንስእለከ ወናሰበኩአከ ዕንጨይቲ መስቀል አውረድዎ ብበፍታ ገነዝዎ ኣብ ሓድሽ መቓብር ቀበርዎ አመሳልስ ዕለት ተንሥአ እሙታን ሀበሃለው አርዳኢሁ ጉባኤነ ወአስተርአዮሙ በጽርሐ ጽዮን በአርባ መዓልቲ ናብ ሰማይ ኣብ ዝዓረገሉ ግዜ ናይ ኣብ ተስፋ ጸበይሉ ኣዘዞም ኣብ 50 መዓልቲ መንፈስ ቅዱስ ከመላል ተሓውሰ ተዘድሎም ብናይ ኩሉ ሃገራት እውን ተዛረቡ ናብዚ ህብስቲ እዚ ናብ ጽዋዕ እዚ እውን ከምኣቶም ትቅዱስ መንፈሳት ስደት ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ስጋን ደምን ክገብሮ ንዘለዓለመ ዓለም ኣሜን አሜን እግዚኦ ማከነ ተሳሃለነ በኩሉ ልብ ናስተብቅዖ ለእግዚአብሔር አምላክነ ህብረተ መንፈስ ቅዱስ ሰናየ ከመ ይጸግወነ በከመ ሀሎ ህልወ ወይሄሉ ለትውልደ ትውልድ ለዓለመ ዓለም ደሚረከ ተሃብ ለኩሉ ሕዝብከ
ይኩኖሙ ለሕይወት ወለአንጽሖ እምርሳት ለዓለመ ዓለም ሀበነ ንበር በዘዚአከ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ንጥበህ በሃገራ አብእዩ ምሕደር ያኸ አብእዩ ወሰና አብእዩ አስር መገዳኸ አበይ ተረኽበ
ባህሪ ተሳጊሩ ብቀይሕ ወርቂ ምን ተሳየጣ ልዕል ደመናት ደይቡ ዘውረዳኸ መን እዩ ሞዋቲ ሰብ መገዳ ይፈልጣን እዩ ኣብ ባህሪ ሰብ እውን የላን ካብ ኩሉ ሰብ ተረሰት ካብ ኩሉ ኣዕዋፍ ሰማይ እውን ተሓበት ንዓ ዘጥርዩ ምስ እግዚኣብሔር ተዓራረኹ ንዓ ዝጸልኡ ከዓ ሞት ይፈቱ ካብ ፀሓይን ካብ ኩሉ ንብረት ከዋኽብትን ትደምቕ ምስ ብርሃን እናተናፀረት ከዓ ንሳ ከም ቀዳመይቲ ኮይና ትርከብ ኣብ እርጋና ከዓ ንኩሉ ትሕድስ በብትውልዱ እውን ናብ ነፍሲ ጻድቃን ትመላለስ ንሳ ካብ ክቡር ዕንቂ ትበልጽ ኩሉ ክብሪ ኣይመዘናን እዩ ምኽርን ትእዛዝን እናታ እዩ ጽንዓትን ኣእምሮን እናታ እዩ ነገስታት በኣ ይነግሱ ሓያላት እውን በኣ ጽድቂ ይጽሕፉ ዓበይቲ በኣ ይኸብሩ መኳንንቲ በኣ ርእሲ መንግስቲ ሰማያት ይወርሱ ዘፍቅርዋ ተፍቅር ንዝሕልውዋ ትሕሉ ንዓ ዝደልዩ ከዓ ሞገስ ይረኽቡ ብመገዲ ጽድቂ መገዲ ሓቂ ትኸይብ ኣብ ሓቀኛ ሰብ ተሓድር ዘፍቅርዋ ጥሪት ምእንቲ ክትቦም ንመዛግብቶም ተድላ ክትመልእን ብኣሰር ጽድቂ ትመላለስ እቲ ንኹሉ ዝፈልጥ ንዕሱ ይፈልጣ እቲ ንኹሉ ዝምርምር ንሱ መገዲ ኣቕንዐ ንሱን ያዕቆብ ፈታዊኡ ንእስራኤል ቅዱሱን ሃቦ ብድሕሪዚ ኣብ ምድሪ ተረኣየት ከም ሰብ እውን ተመላለሰት እንሆን ገዛ ርእሳ ቤት ሃነፀት ሸውዓተ ኣዕኑድ ከዓ ኣቆመ ስብሕታ ሓረደት ናይ ገዛ ርእሳ ወይኒ ኣብ ገንኣ ዘለለት መዓዳውና ሰናደት ኣገልገልታ ብነዊሕ ስብከት ፍልጠት ዘይብሉ ናባይ የልግስ እናበለት ለኣኸት ነቶም ኣእምሮ ዝጎደሎም ከዓ ህብስተ ይብልዑ ወይነ እውን ስተዩ ድንቁርና ሓዲኩም ሂወት ንበሩ እናበለት ፀወት ጥበብ ሰብ መድኃኒነ ውእቱ ዘቤዘወነ በጥባ ሥጋሁ ወተሳየጠነ በንዛተ ደሙ ወሃረየነ ለመንግሥቱ ለዓለመ ዓለም አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወይኩን ፈቃድከ ከመ በሰማይ ከማሁ ሲሳየነ ዘለለ ዕለተነ ሂድግ ለነ አበሳነ ወጌጋየነ ከመ ንሕነኒ ንድግ ለዛብእ ኢታብአ ውስተ መንሱት አላድነነ ወባልሐነ ኩሎ እስመ ዚአከ ይእቲ መንግሥት ኃይል ወስብሐት ለዓለመ በከመ ምሕረትከ አምላክነ ወአቁበከ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአቁበከ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ
ለመድኃኒቴ ዓለም ይቀውሙ ቅድሜሁ ለመድኃኒቴ ለመድኃኒቴ ዓለም ሥጋሁ ወደሙ ለመድኃኒቴ ዓለም ገጹ ለመድኃኒቴ ዓለም አሜን ያው ለክርስቶስ ንገር አርህው ተመኳንንት ተቃውሟት እህቱ ርእሰክሙ ስገዱ ለእግዚአብሔር በፍርሃት ቅድሜከ እግዚኦ ንሰግድ ወንሴብሐከ ናይ ንስሓ ጸሎት ጎይታ ኩሉ ዓለም ዝሓዝካ እግዚአብሔር ኣብ ቁስ ነፍስናን ስጋናን መንፈሳት ትፍውስ ንስኻ ካብ ኣፍ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንቦና ጴጥሮስ ንስኻ ኮኺ ኢኻ ኣብ ርእሲ እዛ ኮኺ እዚኣኻ ንቤተ ክርስቲያነይካ ህንፃየ ናይ ሰላም ደገታት ከጥፍዋን ከናውፅዋና ይኽእሉ እዮም መፍትሒ መንግስቲ ሰማያት ንዓኻ ክበካየ ኣብ ምድሪ ዝኣሰርካዮ ኣብ ሰማይ ዝተኣስረ ክኸውን እዩ ኣብ ምድሪ ዝፈታሕካዮ ድማ ኣብ ሰማይ ዝተፈተ ክኸውን እዩ ዝበልካዮም ንስኻ ኢኻ ሰብኡትን ኣንስትን ባሮትካ ኩሎም ብስሞም ብቓል መንፈስ ቅዱስ ተፈትሑ ናፃ ዝወፁ ንኹኑ ሓጥን በደለኛን ብዝኾንኩ ብኣይ በቓል ባርያኸውን ብፍልጠትን ብዘይፍልጠትን ተበደሉ ጎይታ ነቶም ኣገልገልትካ ቦታተይ ንኣሕዋተይ ንሓተይ ናፅኒካ ሓለዎምን ተማይፀኖምን ከምኡ ከዓ ኃጢአተኛን በደለኛን ዝኾንኩ ንዓይኑ ትሑት ባሪኻ ፍትሓኒ ብኣብ ስሉስ ቅዱስ ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ዝተፈትሑ ናፃ ዝወፁ ንኹኑ ሓጥን በደለኛን ብዝኾንኩ ብኣይ በቓል ባሪኻ እውን ዝተፈትሑ ይኹኑ ኦ መሓሪ በዓል ብዙሕ ምሕረት መፍቀረ ሰብ ዝኾንካ እግዚኣብሔር ኣምላኽና ናይ ዓለም ኃጢአት ተርሕቕ ናይ ሰብኡትን ኣንስትን ባሮትካ ንስሖም ተቐበል ናይ ዘላለም ሕይወት ብርሃን ካብና ኣብርሃሎም ኦ ጎይታ ኩሉ ኃጢአቶም ንሕደገሎም ንስኻ ልዋም ፍቅር ሰብ ኢኻ እሞ እግዚኣብሔር ኣምላኽና በዓል ብዙሕ ምሕረት መዓትካ ዝረሓቐ ምሕረትካ ዝበዝሐ ጻድቕ ንዓይ ንባርያ ኃጢአተይ ስረየለይ ንኩሎም ሰብኡትን ኣንስትን ባሮትካ እውን ካብ በደልን ካብ መርገም ኣድሕኖ ጎይታ ብንዛረቦም ብንሰርሖም ብንሓስቦም ኩሉ ንዓኻ እንተበደልናካ ሕደገልና ስረየልና ናስየልና ይቕረበለልና እግዚአብሔር ኣምላኽና ንስኻ ልዋም ፍቅር ሰብ ኢኻ እሞ ጎይታ ዝተፈታሕና ናታ ዝወፃና ንግበረና ንኩሉ ህዝብኻ ምትሓዮ ሓተኛን ዝኾንኩ ንዓይና ኣገልጋሊ ኢኻ እውን ፍትሓኒ ኦ ጎይታ ንቅዱስ ነፍሲ ኣቡነ እንጦንዮስ ዓርፋ ኣብ ክንዱ ሩህሩህ ሓላዊ ግበረልና ንብፁዕ ጳጳሳትና ኣቡነ መቃርዮስን ኣቡነ ሲኖዳን ዘክሮም ንብዙሕ ዓመታትን ነዊሕ ዘመናትን ብፅድቅን ሰላምን ሓልወልና ኦ ጎይታ ንሃገርና ኤርትራ ሓልዋ ፀራን ፀላይታን ቀልጢፍካ ሃዳላ ኦ ጎይታ ሊቃነ ጳጳሳትን ኤጲስቆጶሳትን ንቀሳውስትን ንዲያቆናትን ኣናጉንፅትን መዘምራንን ደናግል መነኮሳትን ረዳእን ጠዋርን ንዘይብልን ንዘኽታማትን ሰብኡትን ኣንስትን ኣረገውትን ህፃናትን ኣብዛ ቀደስ ቤተክርስቲያንካ ቆይሞም ንዘለዉ ህዝብኻን ኩሎም ዘክር ተዛግብርቲከ ዋይ ማቲከ ወልደ ሚካኤል ወልደ ገብርኤል ሰይፈ ሚካኤል ወልደ አረጋዊ ወለተ እግዚእ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት ነፍሳቶም ምስ አብርሃምን ይስሐቅን ያዕቆብን ኣድብር ንዓናውን ካብ ኩሉ በደልን መርገምን ካብ ክህደትን ካብ ሓሲኻ ምምሓልን ምውጋዝን ኣድሕነና ብክህደትን ብርክሰትን ምስ ካሃድትን ምስ ኣርማውን ካብ ምፅንባል ኣድሕነና ኦ ጎይታ ጥበብን ሓይልን ልብን ምስትውዓልን ኣእምሮን ሃበልና ኩሉ ሰዓት ዝፋሰተና ኩሉ ግብሪ ሰይጣን ካብ ሕጂ ሰዓት ዘለዓለም ፈፂምና ክንርሕቕ ግበረና ኦ ጎይታ ፍቓድካን ድሌትካን ኩሉ ሰዓት ክንፍፅም ሃበና ስምና እውን ምስ ኩሎም ቅዱሳንን ሰማይታትን ኣብ መንግስቲ ሰማያት ኣብ መጻሕፈ ወፅእ ሃበልና ብጎይታና ኢየሱስ ክርስቶስን ምስ እውን ብመንፈስ ቅዱስን ምስጋናን ስልጣን ብኡ ዘሎካ ሎምን ኩሉ ሻዕን ዘላለም ኣለሞ ጎይታ ባዕና ምስጋ ነፅረኒ ነፅር ቅድሳት
ለቅዱሳን አሐዱ አብ ቅዱስ አሐዱ ወልድ ቅዱስ አሐዱ ውእቱ መንፈስ ቅዱስ ምስለ ኩልክሙ ምስለ መንፈስከ
እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ መሐረነ ክርስቶስ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ ለውስተ ንስሐ አለወኩሙ አትሕቱ ርእሰክሙ ስገዱ እግዚአብሔር አምላክና ኣብ ንስሓን ዘለዉ ህዝብኻ ተመልከት ከመጤን ልዋት ከቕረበሎም ከም ብዝሕብረት ካመተሎምሎም ሰሎም ካብ ኩሉ ካሰውሮምን ሓልዎምን ዝቐደማ በሶም ብሰላም ይረአልካ ንነፍሶም በጃኹኖም ናብ ቅዱስ ቤተክርስቲያን ጸምሮም ብሓደ ወድኻ ብጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ብመገሱ ብምሕረቱን ቅዱስን ምስጋናን ጽናትን ብኡ ዘሎካ ሎምን ኩሻዕን ዘለዓለም ዓለም ኣሜን እዙ ለጸሎት ተንሥኡ ለጸሎት እግዚኦ ተሳሃለነ ሰላም ለኩልክሙ ምስለ መንፈስከ እዚ ናይ ብሓቂ ስጋ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ኣሚኖም ካብኡ ዝቕበሉ ንህይወትን ንመድሓኒትን ንስርየት ሓጢኣትን ዝውሃብ እዩ ኣሜን እዚ
ناي بحقي ناي قويتانان مدحانينا يسوع كريستوس كبور دميو أبينو كابنو زقبلون هيوثن مدحانيتن سريت حاتياتن زوهابيو آمين زين يا أمانيل أملاخنا ناي بحقي سجون دمون إيو آمين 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 كساد حريس السنفاس زين ناي قويتانان أملاخنان مدحانينا يسوع كريستوس بخلتو دنجيل زخونت كاقودت مريم زوسدو مسملكو حد زغبرو سكون دمو كم زخونه امن بزي متحواسن مدبلاقن بزي مفلاي ملوواطن زبن بينتنا بيلاطوس سناي مسكرنا سماي زخونه من تانا من تي وت كل علي وزهابويو آمين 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 امن وين ازينا يقويتانان أملاخنان مدحانينان يسوع كريستوس سجون دمون كم زخنا نعو مسجانان كبرين سجدت زقبايو مسلوا سماء وابون مسمحوي منفس قدوس لومون كل ساعة زي العالم عالم آمين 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 እግዚአብሔር አምላኸይ ባዘብለካ መስዋዕት ስጋ ወድኻ እነሆ ሓደ ወድኻ መንታይ መይቲው በዝኹሉ ኃጢአተያ ናሕስየለይ እነሆ ቀራንዮ ዝፈሰሰ ንጹህ ደም ወድኻ ምእንታይ ጠርዓሎ እዚ ዝዛረብ ደም ናይ ባርያኻ ኃጢአት ዘስተስሪ ይኹን ምእንቲ ደሙ ተቐበለለይ ከመይ ፍቁር ወድ ምንቲ ኸስምረካ ኩናትን ሽንካርን ተቐንቢሊ ምስ ዳሓንኩውን ሰይጣን ኣብ ውሽጢ ልበይ ኣትዩ ብመንትጉ ወጊኒ እሞ ኦ ጎይታ ንሱ ጽኑዕ ከሳሲ ስለ ዝኾነ ምሕረትካ ሃበኒ ብምኽንያት ኃጢአት ቀቲሉኒዩ ካብ ህይወተይ ካባኻ ክፈል ንዓይኒ ምስሓት ካብ ዘይጸግብ ደፋር ሰይጣን ኣድሕነኒ ኦ ጎይታ ንስኻ ንጉሰይን ኣምላኸይን ምድሓንየይን ኢኻ እሞ ንዓይኒ ባርያኻ ቁስሊ ነፍሰይን ስጋይን አንቀጸለይ ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ በኃጢአት ኣብ ሰብነተይ ክትሓድር ዝግባአና ኣይኮንኩን ኣቖጢዕካየ ኣብ ቅድሜኻ እውን ክፉእ ስራሕ ሰሪሐ እሞ ብኣርኣያኻን ምስልኻን ዝፈጠርካዮን ስጋይን ነፍሰይን ትእዛዝካ ብምፍራስ ኣርሲሐ ገለ ሰናይ ግብሪ የብለይን እንተኾነ ንዓይ ብምፍጣርካ ምእንቲ ምድሓነይ ሰብ ስለዝ ምእንቲ ኽቡር መስቀልካን ምሕወይ ስለ ዝኾነ ሞትካ ኣብ ሳልሳይቲ መዓልቲ ምትንሳእ ኦ ጎይታ ካብ ኩሉ በደልን መርገምን ካብ ኩሉ ርኽሰትን ከተንጽሃኒ እልምነካ ንምሕፀነካን ነዚ ስጋኻን ደምካን ምስ ተቐበልኩ ንመውቀስን ንመፍረድና ይኹን መሓረኒ ደኣ ይቕረበለለይ ኦ ህይወት ዓለም ብኡኡ ስርየት ኃጢአት ድሕነት ነፍሰይን ሃበኒ ብኽልተ ወገን ድንግል ብዝኾነ ወላዲትካ ብናይ ዮሃንስ መጥምቕ ልማን بصلوت كلهم قدسان ملاختن بخلهم سناي تقادن سماتاتن صادقانن كساع زلالم على بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك ሃይማኖተ አበው ዘቅዱስ ሄሬኔዎስ ምዕራፍ 7 ካብ ክፍሊ 1 ናይ ሃገር ኤዶም ኤጲስቆጶስ ናይ ሐዋርያት ወደ መዝሙርን ረድእን ሄሬኔዎስ ከም ዝበለ ኦሪትን ነቢያትን ወንጌልን ክርስቶስ ካብ ድንግል ከም ዝተወልደ መሃሩ ኣብ መስቀል መከራ ተቀበለ ሞተ ተቀብረውን ካሙታን ተንሲኡ ረአይዎ ኣብ ሰማያት ዓረገ በእግዚአብሔር ከአተአመነ ንዘለዓለሙን ነገሰ ኮኸብ ጽባሕ ከይተፈጥረ ካብኡ ዝተወልደ ናይ ኣብ ሕሊንኡ ፍጹም ቃል እግዚአብሔር ንሱ እዩ ምስ ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ኩሉ ዝፈጠረ ንሰብ ፈጣሪኡ ኣብ ኩሉ ግብሪ ህልው ዝኾነ እዩ ኣብ ሕሉቕ ኣቦታት መምህር ኣቦታት ኣብ ሕጊ ሓጋግ ሕጊ ንሱ እዩ ኣብ ካህናት ሊቀ ካህናት ኣብ ነገስታት ጎይታ
أب نبيات بخور نبيات أمل أخت دما نقص نسي ببهاري سب زخانة كاب أب زتولده كاب أملاخ زخانة أملاخ نقص زل عالم نسو إيو إذا تنينه إذا حلوه نا أبراهام زمرحو مسي ساق زتأسره مسي أيقوب غاشا زخانة مسي يوسف زتشته نسو إيو نهزب إسرائيل مسموسيا زمرحهم حقون زحقق اللهم نإياسو رست زهابو ندك إسرائيل كآمس أورست زورسهم نسويو أب داويد حديرو زمره أب نبيات حديرو خان هزبو زمهاره بينو نسويو كاب قدست دنجلون سب كوينز تولد نسويو أب بيثليهم تولد بچرقتون تتغلله أب مبلع مال دكاسه واسوت رأيو ملأختي أمس جنوو سبت بابون سجدلو يوحنس جلسو أفلك يوردانوس كات مقو أمدر بدا تفتنا إخزابير مخانون تفلته كم تبدأ حراي زمن كابجزتنا قدس دنجل مريم زتولده كم زت تولده زن تولنا خو مخانوسو كابجزابير كم زمسه داقم يزن تولنا يومين نسو نقول فترات سب بخور لدات إيو نسو كم زتامه خمودما نوزحات هزبي أصجبه نسو كم زتامه نماينا وين لويتو نتوم نابوز تعدمو أستيوم قدمون إسرائيل كاب جبس خوص خلو كاب كوحي ما يستيوم نسون كريستوسيو داقم كأبا علو قويثانا إس كريستوس نتوم بوز أمنا نايزل عالم هيوت زفلفل منفساو ما يهبنا نسو كم زدخمه كمو دمانتهم زدخمون صار زخبا دومن كم زعرفه نفلتينا نسو ود داويد كم زخونه كمو خا أملاخ داويديو نسو خاب زر أبراهام كم زخونه كمو دما قدم أبراهام زنبره زل عالماوي إيو أبغوز أطوف كم زبالولو كمو خا أبغز دك مزامرتو أوف فيلو منفس قدوس حضر اللهم نسو كم زغهاي نهزبو حقوسن دستان ذهبه نسو كم زتتحزن زتدهسسن كمونتهم كحزو زدليو كم ماكلون كم زوصه كحزو كم زي كالو زفلتي ابعصو معصو اتوا كخلكل ودما اي كالون كم زدقسه كمون كم بحدش تنسى نبحر النفاساتن قصصهم منافستون تعززلو كم زموته خمون تنسى نموتات كا تنسى كم تنسى كمخون مدحني كونه اب مدري خمز الله قصلون زصرفون كمو اتم اب سمايات زلو كلهم قدسان ملائكتي يمسكرون يعبيون يخبرون يوم بزحمم سقاته سقله بحيل እግዚአብሔር ደማ ህያው ኮነ እዚ ደማ መለኮትዩ ናብ ታሕቲ ማዓሙቅ ምድሪ ወረደ ነፍሳት ሰብ ከአማረኸ ከመውን ናብ ሰማያት ዓረገ ንሱ ኣብ ኩሉ ሙሉእ ክንሱ ናብ መቃብር ንምእታው ከም ምውት ተጸይሩ ተራእየ ብስጋ ዳኣሞ ተንበር ንሱስ ንዘለዓለም ህያው እዩ ጸሎትን በረኸትን ናይ ኩሎም ቅዱሳን አቦታትና እስኩላህና ይኹን ما قال ذات قدس بيت كريستيان ولقام على تكرزوس يكون ما يلتبو كرجنو سلام لكم أركان بسماء لا يرفقكم بإيمانات وعيانا لما أنتم بسطقس سالقت ما فتاري بكل ساعات ملن ساعة يعني إنسان مو سلام لكم أركان وذات لت كلكم إدوان سبع أسماتكم وكل ساعة سماء ومد ذكرونا بطلاتكم وبنت مريم موت معيثن كرسوس قالوا ديو كنني كابل هاجر وترك كنن ولا هاجر تايدغ يا
ሃይማኖታ ለቅድስት ቤተ ክርስቲያን እግዚኦ መሐረነ ማረነ ክርስቶስ መሐረነ ማረነ ክርስቶስ ማረነ ወበእንተ ኩሎሙ ክርስቲያን እለ ይቤሉነ ግበሩ ተስካሮሙ በሰላም ወበፍቅረ ኢየሱስ ክርስቶስ ጸቡሁ ወዘምር ከዋክብተ ራማ ተሰዱ ሀገረ ባዕድ ከመ ይርከቡ ጸዋነ ከዋክብተ ራማ ተሰዱ ሀገረ ባዕድ ከመ ይርከቡ ጸዋነ ብሔረ ሞላዶም ወርኅ እስመ ምድረ ደም ኮነ ብሔረ ሞላዶም ወርኅ እስመ ምድረ ደም ኮነ ወገቦ ኢየሱስ እሞምሁ በተሰፍዎ ጊዛነ ወገቦ ኢየሱስ እሞምሁ በተሰፍዎ ጊዛነ መንታ ትበኪ አንብአይን እስመ የሐጽብ ሐዘነ ሃሌሉያ ተሰማ ተሰድ ሀገረ ባዕድ ከመ ይርከቡ ጸዋነ ብሔረ ሞላዶም ወርኅ እስመ ምድረ ደም ኮነ ወገወ ኢየሱስ
بتسفو جزان من تبكي عن بعين اسم يا صبحتن هلين تسدو هاجر بعيد كما يركبوا توانا بهر مرادو موارم اسم مدرد مكان وقوى يسوس مامه بتسفو جزان من تبكي عن بعين اسم يعذب حزن قدوس قدوس من تتبكي عن بعين اسمه يحزب حزنه زيد نقر راهو لماني الأملاك نزقوان في العالم عليه راهو لماني الأملاك نزقوان في العالم عليه راهو لماني الأملاك نزقوان في العالم عليه سبحوا لእግዚአብሔር سبحوا لእግዚአብሔር በቅዱሳኑ ለአማኑኤል አምላክ ለይባኖ ለዓለም አለ ወለእግዚአብሔር ሰብሕዎ በከመ ብዝኃ እበዩ ሰብሕዎ በክህነቱ በከመ ብዝኃ እበዩ በቃለ ቀርነ ሰብሕዎ በመዝሙር ለአማኑኤል አምላክ ለይባኖ ለዓለም አለ ሰብሕዎ በከበሮ ወበትብስይት ስጋሁ ደምኩ ዘውዘን ወበሁር ሰብሕዎ በጸናጽል ወበይባቤ ሁሉ ነፍስ ይሴብሖ ለእግዚአብሔር አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ
ወሰዶ ሀገረ ይርጋ ጸወነ ብሔረ ሞላዶ ሞወርህ እስመ ምድረ ደም ኮነ ወገቦ ኢየሱስ እሞሙ በተሰፍሖ ጊዛን መንታ ትበኪ አንበአይን እስመ የሐጽብ ሐዘነ ولك سبحات العالم اسمع يا لأنت كنت وسبه ولا سبحات العالم اسمع يا ولك سبحات العالم عالم اسمع يا أنت يكون ولك سبحات العالم عالم اسمع يا أنت كنت اسمع يا أنت ولك سبحات العالم عالم اسمع يا أنت ولك سبحات العالم كنت وسبه
ስብሐት ለዓለም ቅዱስ ዘይትነገር ሀበኒ ከመንሳእ ለሕይወት ዘንተ ሥጋ ወደም ዘእንበለ ኩነኔ ሀበኒ እግር ፍሬ ዘያሰምረከ ከማስተሬ ስብሐትከ ወሕየውለከ ዝገብር ዘዚአከ ፈቃደ በተአምኖ ጽዋከ ይትቀደስ ስምከ በላዕሌነ ኃያል አንተ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት እስመ ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እቁት ወስቡሕ ወለከ ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ እስመ ኃያል እቁት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ እስመ ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ እስመ ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ እስመ ኃያል አንተ እቁት ወስቡሕ ወለከ ስብሐት
ዘላለም ዓለም እስማያል አንተ ወስቡህ ወለከ ስብሐት ለዓለም ዓለም እስማያል አንተ ኮተ ወስቡህ ወለከ ስብሐት ለዓለም ዓለም ናኩቶ ቅድሳቶ ነሲአነ ከመለ ህይወተ ነፍስ ይኩነነ ነፎሰ ዘተመጦ ንስእል ወንት መሃፀን እንዘ ንሴብሖ ለእግዚአብሔር አምላክነ አልልከ ንጉሴ ወአምላኬ ወባርክ ለስምከ ለዓለም ዓለም በሰማያት ይታባነ እግዚኦ ወዘመንሱ ስጋሁ ቅዱስ ወእምደሙ ክቡር ለክርስቶስ ኩሎ አሚረ ባርከከ ወሴብ ለስምከ ለዓለም አቡነ ዘበሰማያት ይታባነ ወዘመንሱ ወናእኩቶ ይደልወነ ከመ ንሳተፍ ምስጢረ ክብርተ ወቅድስተ ስብሐተ እግዚአብሔር ይነግር አፉየ ወኩሎ ዘሥጋ ይባርክ ለስሙ ቅዱስ ለዓለም ወለዓለም ዘበሰማያት ይታባነ ወዘመንሱ ወካዕበን አስተበቁ ዘኩሎ ይእዝ እግዚአብሔር አብ ለእግዚእነ ወመድኃኒነ ክርስቶስ እስመ ይመነነ ወኢተቈጥአ ስእለተነ ወኢያራቀ ሳህሎ እምኔነ እስመ መሐሪ ውእቱ እግዚአብሔር አምላክነ
አምላከ ኩሉ እወ እግዚኦ ንጉሰ ኩሉ እወ እግዚኦ አሃዜ ኩሉ እወ እግዚኦ መላኬ ኩሉ እወ እግዚኦ መድኃኔ ኩሉ እወ እግዚኦ መኮንነ ኩሉ እወ እግዚኦ ማህየውየ ኩሉ እወ እግዚኦ መጋቤ ኩሉ እወ እግዚኦ መሰሴ ኩሉ በከመ ደመርከ ሥጋ ወልድከ ውስተ ደመ ዚአነ ወበከመ ተወሳይከ ደመ ዚእከ ውስተ ደመ ዚአነ ከማሁ ደምር ፈርዮትከ ውስተ አልባቢነ ወስነ አምልኮትከ ውስተ ህሊናነ ንህነሰ ስጋውያን ንሄሊ ህገ ስጋ ወንገብር ግብረ ስጋ ወንሃውሩ ፍኖተ ስጋ አንተ ባህቱ መሃረነ ምግባረ መንፈስ ወአለብመን ህገ መንፈስ ወምርሃነ ለነ አንተ ፍኖተ መንፈስ እስመ ለነ ለኃጥአን ለእመ መሃርከ ነትሰመይ መሃርየ ወለጻድቃንሰ ምግባሮሙ ትምህሮሙ ወትእዜሙ ከመ ጽድቆሙ እስክር ለነ አበሳነ ዘትካት ፍጡነ ይርከበነ ሳይልከ እግዚኦ ሀቤከ ንጸርህ ሀቤከ ነአወዩ ሀቤከ ንትመሃለል ለዓለመ ዓለም ጸሎት ቅዱሳን ዝተቀበልካ አምላኽና እግዚአብሔር ጸሎትናን መስዋዕትናን ዕጣናን ኩሉ ተቀበለልና እግዚአብሔር ዝጎደለን ዝነጠበን በአብ ቅዱሳን መላእክቲ አሪምካ እግዚአብሔር አምላኽ ሰማያት አሪጉ ምሕረት ዘምጽእ ይግበረልና እግዚአብሔር ንምድርና ሰላምካን ረድኤትካን ሃበና እግዚአብሔር አምላኽ ሕሙማትና ክትፍውሰልና ወለዲ ክትሕልወልና ህፃናት ብጸጋ ክትዕብየልና ንንምለካ ንማልደካና ለና እግዚአብሔር አምላኽ ነስተአግብርቲከ ወአይማቲከ ነፍሳት የመምሃር እግዚአብሔር ሕዙናትና ይናዘልና እግዚአብሔር ንበል አቡነ ዘበሰማያት تمتع مقصد فكر كما سمعك مع قوم تشتغل جلتنا هبلنا يوم هدق لنا عبسانا وجيغانا كما نرقد عبسالنا يتابعنا يسلم سالاتنا والحنا كل كوي اسم زياكي يتمنقص هايلو وسواد على سلام قدس قبل الملاك وجمالهم سلام الأجل قبلنا شرق الحجم وأتبرت أنت ما نسك ورفق توسيف سيت يوم تزكاتي عرب نزال وتعلم هرت وانتانا أفكار ولي يسكر كرسوس كما يسري لنا هاتاوين ولدك يسوع كريستوس كما يسوينا بين تعال ተንሥአ እግዚእነ እሙታን በዐቢይ ኃይል ወስልጣን እንዘ ይክል ኩሎ ተአገሰ
كما جبر تمثل مؤلمه تسعره لطاوت جبر تسعي بسنبت زيكل كله تعجس كما سبت مثل أكليل زسو أستقصلو تسالكو ሊቃነ ካህናት እንዘ ይክል ኩሎ ተአገሰ ከመ ሰብእ ተመሰለ ረገዝዎ ገብኡሁ በኩናት አስተይዎ ብሂአ ከርቤ ቶሱሃ ዘምስለ ሐሞት እንዘ ይክል ኩሎ ተአገሰ ከመ ሰብእ ተመሰለ ወኰርእዎ ርእሶ በህለት ሰቀልዎ ዲበ ዕፀ መስቀል እንዘ ይክል ኩሎ ተአገሰ ከመ ሰብእ ተመሰለ በክልኤ ዓሣ ወበሐምስቱ ኅብስት አጽገቦሙ ኢየሱስ ለሃምሳ ምዕት እንዘ ይክል ኩሎ ተአገሰ ከመ ሰብእ ተመሰለ ወወሃቦሙ ሥጋሁ ቅዱሰ ኅብስተ ሕይወት ወደሞ ክቡር ለስርየተ ኃጢአት እንዘ ይክል
ተአገሰ ከመሰብ ተመሰለ ጸፍእ መላትሂሁ ወኮነንዎ ከመ ገብር እንዘ ይክል ኩሎ ተአገሰ ከመ ገብር ተመሰለ ተንስአ ክርስቶስ እግዚእነ እሙታን ሃሌሉያ ትንሣኤ ሥጋ መክብብ ትንሣኤ ሥጋ ዘግእዛነ ሰብእ ይዜኑ ዘግእዛነ ሰብእ ይዜኑ ለብኡላነ ምድር አዝህርት ለብኡላነ ምድር አዝህርት ለተኮነኑ ለተኮነኑ ፈነወሙ ራቆሙ ነዳያነ ሥጋ ይኩኑ ፈነወሙ ራቆሙ ነዳያነ ሥጋ ይኩኑ ወእንዘ ይትሜካህ በስልጣኑ ወእንዘ ይትሜካህ በስልጣኑ ወእንዘ ይትሜካህ በስልጣኑ
أبوي يسمع بأذنه لسلة زازا لجزي أصابا ورسا أكونو زازا لجزي أصابا أصبا ورث أكونو أيتي تهابا سلامنا أيتي سلامنا لا تبابا فكر كينو لا تبابا فكر كينو عيدت هذا سلام آمين لا بابا فكرتشنو اسم بكله تهاطا ويتركب مكانه اسم كله
ወለደ ደብረ ሰላም ቅዱሳኑ ወለደ ደብረ ሰላም ቅዱሳኑ እስከ ለዓለም ደብረ ሰላም ቅዱሳኑ እስከ ለዓለም ይኩኑ ወርቀ ኢልመክኑ እስከ ለዓለም ይኩኑ ወርቀ ኢልመክኑ እስመ እሉ በእሳት ተፈትኑ እስመ እሉ እስመ እሉ እስመ እሉ በእሳት ተፈትኑ እሳት ተፈትኑ اسماء
تفنو تفنو هالي هاليلويا هالي هاليلويا هالي هاليلويا هالي هاليلويا اسماء اسماء بإسعة تفنو اسماء بإسعة تفنو هالي هاليلويا هالي هاليلويا هالي هاليلويا
هاليلويا اسماء بإسعاد تفتنو اسماء بإسعاد إسعاد تفتنو اسماء بإسعاد تفتنو اسماء بإسعاد تفتنو اسماء بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو اسماء بإسعاد تفتنو إسعاد تفتنو تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو إسماعيل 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 بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو إسماعيل بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو إسماعيل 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 بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو إسماعيل بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو بإسعاد تفتنو يتقدس مكان والله أبساني يتعب مستمر صوت الزيوات ملت الجيد كابيتك معانتي صورنا صلنا يصلوا استقدس قداسين تقبل لنا እግዚአብሔር አምላክና ማህሌትና ማህሌት መላእክት ይበለልና በመዝሙረ ዳዊት ሰለመነኝ ለመንና ስጋ እንደምን ወሪዱ ኸምስ ተመለሰ አበሳ ኃጢአትና ይደምስሰልና ሰላምን ምሕረትን ፍቅርን ካብ እግዚአብሔር አምላክና እንለምናለና ነፍሳት አጉርቲው አይማቲው ነፍሰ ገብሩ ወልደ ሚካኤል ወልደ ገብርኤል ሰይፈ ሚካኤል ወልደ አረጋዊ ወለተ እግዚ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት نبسم سلام عرفنا እግዚአብሔር ናናውን በትመጽመን ግስኻ ዘከረና በጸሎትኩም ሐስቡና ሰውና ንዘክሩና ይትረስዑና ንዝበሉና ወን ሰብለ ወንጀል ሐመመት ሐፍተና ወን እግዚአብሔር كمحرالنا خلاتنا بصلتنا خنذكرها بزعلت زين زخخركم سلام نمهرتن እግዚአብሔር ወርደልና እግዚአብሔር ሰባረኸ ተቀደሰ መዓል ተግበረልና አቡነ ዘበሰማያት ንበል በሰማያት ነብር አቡና አይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምታ በሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎ በደልና ናበሰና ይሕደገልና ካብ ኳድና ናበረተና ይተትወና መንግሥትና ክብር
زلالم ناتكاي مامين ودينا سنجل ناي قدوس ገብርኤል መልአ ሰላምታ ሰላም ለኩለኹ ይዘራዊ ሰላም ለኩለኹን ስኻውን ሽብረት የኺ ፍራሽኹም ብሩኽ እዩ ጸጋ ዝመላክ ጸልያ ምሕረት ለምንና ኃጢአትና ያወራኸለልና ناتي له سلم لنا Good job, thank you. كمي حديركم دحن حديركم لولا بحري فتارينا أملاك قدوسان كم زجرنا بعلنا خنا بعل زفقده ناي بحر مسقانا يبصحيو نقولهم بس عادزي أبس أبابا أبس أجمع بشجر زلوا رهوا سلام كسانت عرفتي هابهم أبيت ما سرت نزلوا مصع حرايف ترى لهم بموت سجان استفلينا جنة من قصة سمايات يوارسهم أمرير حزن نزل لهم دبس قدساني دبسكم نقول لهنا هذا استوعل أمره بو موداتنا يسبق لنا حجي أبس عزي كم فعل إخزابير بوبنا أبيك اشتسفعلم زوهابنا قال إخزابير التعبابيا قلعو زبل كم فعل إخزابيري أبنا بقاش تسفعلم تمرتهم مسودو ناي حتون ملسن حسر زبلك هلونايو بتبعات نكاتاتلو حدا زحتو خا نخلو خطكم سلازي خيل بهدات كنكاتاتلو እግዚአብሔር ይደግፈና ነቦና አብቆሽ ተስፋ ዓለም መንፈስ ቅዱስ ዝዛረበሉ አንደበት ንበረኸት ዝኸውን ቃሉ ኣብ ልሳኖም ከቐምጥ ንኹዓና ኸኣ ንኹላህና ዝሰምዓ ናይ እዛን መንፈስ زعقور تو لبي زتجبر سناي حلينا كوهبنا نا إخزابير قدوس فقاد يخونلنا أو دمهرت نابو بونا نابو بيكش تسفعلم بسم الله وولد ومنفس قدوس أحدو أملاك أمين كما حديركم وحيد الندمت كما حديركم እግዚአብሔር ክብርን ምስጋናን ይሁንና አሜን አሜን እግዚአብሔር በዕድሜ ንዝሃበና ኣብዚ መዓልቲ ዝኽንህሉ ንዝረዳእና እግዚአብሔር ክብርን ምስጋናን ይሁንና ሎሚ ካብ ዝተነበበልና ወንጌል ጳውሎስ ንሰብ ቆሮንጦስ ክነግረሎም ከሎ ሰብ ቆሎሴ ምስ ክርስቶስ ምትንሳኦም ጴጥሮስ ከዓ نزحتهم ملاش المهاب دلوات كتكونو زبالون تاناي مودة أتا وانجيل استنببت كا هواريات تجأنيهم هواريات كبيدوهم كله قويتانان مدحانينان يسوس كريستوس كبرين مسكانان نعوخن سلام نعاهم زبالة سلام يبزحلنا سلام يبزحلنا إذا تمرتزي بخفلي تمرت خدالو خلو كبدت نايت وحيت النازلو كبدت نايتهم أعبي عبيلنا سعرنا دخيمنا زبلنا يوم عالم أقلقلتا هيكونو إذا هاجر زي كي وحيتهم نعو استدالو إمو أبزي سكرين تريوو خمزلهم بزو حساب حساب اللو ندكو خمي جيرو خمزوت كمي جيرو خمزة خيدهم كابزا وحاتيت كابزا بلعيت عالم ندار أنا يوم دك أنا خابز وسد جن نتوحات زخونة كمي إتهم እግዚአብሔር ጥበብ ዝሃቦም ነቲ ወሓጢ ኸመይሎም ይሓልፉ እቶም ዘይከኣልዎ ከዓ ኸመይሎም ወሓጡ ኣብቲ ንሪኦ ዘለና ስክሪን የሪአና ኣሎ
ስለዚህ ኣብዘን ሓፀርቲ ዘለዋና ግዜ ንደቅና ዘጸግሞም ቀንዲ ክንፈልጥ ኢና ደሊና ኩላህና ዳውና ወጣዊጥና ምስ በደለ ምስ ተጋገየ ኣፍና ቅድሚ ምውፃእና እንታይ እዩ ፀገሞም እንታይ እዩ ዘይሸግሮም ዘሎ ሕጂ ኩላህና ሓቢርና ከም ደቂ ቤተ ክርስቲያን ኮይና ነቲ ከቢድ ዘሎ ነቲ ምውፃእ ሲኢናየ ዘለና ከመይ ጌርና ንጅምር ምስ ጀመርና እቲ بحيل እግዚአብሔር እቲ መንገዲ ይቀልል ግን ነቲ ክንጅምሮ ዘለና ነቲ ዓቀብ ኮይንና ዘሎ ንደቅና ዘስእን ንዑ እዩ እቲ ኣርእስቲ ኣብዚ ብየማንን ብጸጋምን ትርእይዎ ከም ዘለኹም ነቲ ነዊሕ ኣስካላ ማዕርኽ እንደይ ሓይሊ ከም ዝወስድ ማዕርኽ እንደይ ጉልበት ከም ዝበልዕ ግን እቲ ሰብ ሓሲቡ ነቲ ከቢድ መውፅኢ ከመይ ብልሒ እተን ብቐሊሉ ናፍቲ ዝበረኸ ከውፅኣ ዝሕግዛ ከም ዝመሃዘ ሕጂ ቤተ ክርስቲያን ትደፍኣና እያ ዘላ ጽቡቕ ሓሳብ ኣለኩም ደቅኹም ክጠፍእ ወዱ ክጠፍእ ጓሉ ክጠፍእ ደቅደቁ ክጠፍእ ዝደሊ ሰብ የለን ቁኑዕ ሓሳብ ኣለዎ ግን ነቲ ቁኑዕ ሓሳብ ነቲ ብልብኹም ዘሎ ተሲእኩም ከመይ ተዓይዎ እዚ ሰብ ሓደ እዩ ሓሳብ ኣለዎ ጽቡቕ ዝኾነ እግዚአብሔር ዝኸብረሉ ግን ናፍቲ ሓሳቡ ንኸይድ ንዝኣስሮ ኣሳር ዝኾነ ከመይ ገይሩ ይወፅእ ከምቲ ቃል እግዚአብሔር ዝብለና ነቶም እግዚአብሔር ዝሃበና ውሉድ ትምርዑ ኣቢልካ ዝውለድ ተዝኸውን ኩለን እተን ዝጉያ ኣሕዋትና ዝጉዩ ስድራና ውሉድ ዘይረኸቡ ቀሊል ምኾነ ነይሩ ግን እግዚአብሔር ንነፍሲ ወከፍ ውሉድ ክህቦ ከሎ ንዕኡ ብዝመስሉ ፈሪሃ እግዚአብሔር ዘለዎም ካብዚ ሓጢአት ካብዚ በላዒ ወፂኦም ንመንግስቲ ኣምላኽ ዝበቕዑ ጌርና ከነዳለዎም እዩ እቲ ቀንዲ እቲ መልእኽትና ስለዚ ዝኾነ ብዚኣ መፂ ከምዚ ኸማይ ንደቅኹም ከምዚ ጌርኩም ተዕብዮ መጽሓፍ ቅዱስ ተንብብሎም እዚ ቀሊል ስቂላ ዓለም እንዳወሓተት ቤት ትምህርቲ እንዳወሰዶም ኣብ ኮሌጅ ከይዶም እንዳጠፍኡ ክትብል ከምታ ኣብዛ ላዕለይቲ ስእሊ ትርእይዋ ዘለኹም ካብታ መጀመርታ ናፍታ ባንዴራ ዘላታ ክጎይ እቲ መንገዲ እንታይ እዩ እቲ መንገዲ ሓቀይ ጥጥሑ እዩ ዘሎ ሓቀይ እንዲ ተኽዝበለ እዩ ዝዕንቅፍ ኣለዎ ዲፍቲ ራእየኩም ኣሎ ኣብቲ ሓቂ ምስ መፀኻ ግን ትጉዕዞ ከም ይኮነን ኣብቲ ሓቂ ምስ መፃና ረእይዎ እቲ ገደል እቲ በላዒ እቲ ኩሉ ዝዋጋእ ሓይሊ ማዕረኽ እንደይ ከም ዝዋጋእ እቲ ዝባላዕ ኣብቲ ሓቂ ንዓኣቶም ከተዕቢ ከለኻ እስኹም ምንጥለካ ንስኻ ክትምንጥሎም ከመይ ዝበለ ቃልሲ ከም ንሕልፍ ስለዚ ንደቅና ብቃል ኣምላኽ ከነዕብዮም ንመንግስቲ ኣምላኽ ዝበቕዑ ጌርና ከነዳልዎም እግዚአብሔር ውሉድ ክበና ከሎ ካባና ተመንጢሎም አንጻር ቤተ ክርስቲያን አንጻር ስድሮኦም አንጻር ዝኾነ ደው ዝብሉ ዘይኮነሲ እቲ ዘዘራእካሎም እታ ኣብ ገዛና ንዕድገሎም ኣብ ንሳ እንድሕር ቀዲምና ሂብናዮም ንሳ ቀዲማ ኣብ ኣእምሮኦም እተሓፅሮ ንሱ እዩ ምናልባሽ እዚ ስእሊ ናይ ዝቆልዓ ትርእይዎ ትህሉ ትኾኑ እንታይ ይገብር ኣሎ ሓግዙኒ ጸሎት ይገብር ኣሎ ወለዱ ስለ ዝመሃርዎ ጸሎት ሕጂታ ጸሎት ሓንሳብ ክሳብ ቆልዓኻ ከለኻ ትጽለ ዘይኮነት እንታይ ክትግበር ዘለዋ ሓግዙኒ ባ ኩሉ ግዜ እንድሕር ኩሉ ግዜ ዘይቀፂሉ እታ ብሽግለታ እታ ብጎና ዘላ ትርእይዋ ኣለኹም እቲ በዓል ብሽግለታ ነታ ብሽግለታ እንተዘይዘዊርዋ እታ ብሽግለታ ደው ኢላ ጉዕዞ ከተቃጽሎ ትኽእል እያ እንድሕር ደው እንድሕር ኢሉ በተን ክልተ እግራ ክትከይድ እንታይ ትብልኒ ኣይትኽእልን እያ ስለዚ ክትከይድ እታ ብሽግለታ ናብቲ ዝድለኸ ተብፅሖቶ ኮይና ቀጻሊ እንታይ ክገብር ኣለዎ ክዝውር ኣለዎ ስለዚ ቀጻሊ ጸሎት እንተዘይገይሩ ኣይ ሳንደይ ስኩል እንዲ ዓብዩ በዓል በቐሺ እንዲ ማጠሚቖሞ ኣብዚኣ ምህርዎ ነይሮም ምስ በዓል ኣበይ ቀሺ ዝራኸብ 10 ደቂቕ እዩ እቲ 7 ግዜ እቲ 80 ግዜ ግን ምስ መን እዩ ስለዚ
نتو وهباتنا بعلامة خنحزو مسل ناي سماي كرهبو كم تقال أملاخ بتكسات كعبيو من قد أملاخ كان اللهم مدوم كم بعل ساميل كم بعل يوحنس متمق كوينوم نمدرنا زربحو كخانو እግዚአብሔር حجزنا زوم كل التسدرة كم زي باوربوينت يجرينا رجعت مسألة اللين بزخنا جن أفتق قدامي تتوم سدرة ندقوم صلاة كجبرو خلو بفقري تي قصوم دس بلك حكينا رأيكم الله نتوم روح أقزل لهم من الباش ذكر أبزا كلا أيت زلاجن كقايا أخلو تنقول عطريوم دلهم تحقي سمريوم الله بابا نسخة تحمق قبل وي أدي يحميق ويبلو ديم زلو انتي قبر لو تنقوله حجي اتصالات كن مهرام تسأنحنا اتبيت كريستيان نخيد كن بلوم تسأنحنا اتدياقون كتكون اللي أقل قال أملاخ كتكون اللي كن بلوم تسأنحنا اندي حردا نحنا بتي سنة مقبار زيع بينا يوم نحنا اتاقال كيدان دو تبلنا كلتين أنت تدقاقي فناينا من الواش زوم كلت سبات أمنتاي تتأوي لمالو رأيهم مالو تحادن دحر زنبيلو تحادن تايكو هوني حق زنبا سلزي أب حدار كلتين أنت تخبابيرنا تا ميزان دو إلى أنت تقبرنا كتحلونا ننحد حدنا نحر تراجحنا تحدك كراق حيو السمس ودقة نبعلو تحدن تايكو هوني دوي لغ تعرفي حكا بكان عدا في والله نسجن نتأخوني حكا نحن خمين أنا حسب كن باس كل ناسي اللهم نعم أديت سمع الله عنده نسون دي بديلو السومكا نو نسامبر كن بالكلنا لك نتاميزان انت اينا نقبر زلنا نخم بلامو تحضر تجزي أبيهر زداليو زي كونس نولدنا بحلافنت كنعبيهم زقبانا فريها جزي أبيهر كهلوم كابانا خاب الزراربانا كاب كبابرانا خرخبو زنبرم كي رخبو نتي نسماي كتأمتو زنبرم كم نايب على بنا إبراهيم أدينا هنا عينت كيت أمتنا يوم نحلف سلزي نقولعو معباي معرخندي كبيد مخانو أبزي سئلي زبون نتي نشتي ودو حقيف والله من الباش تسأل تسأل ميتو رأيكم أي كهلون خون حجي اتبقول عوخو اللو زتخلا أبو واقع زخفل الله مسعبين تايقيراتو السو تقولع عابيس وليدو تولادو عبي تصاوت الله أفتا أبو واقع خفيلو تعقيسو واقع زخفل الله سلزي بسألت ناب إجزابير دكنا واقع بمخفلنا بيت كريستيان بممسا بكايدانا أب حدارنا أم موسبنا نحنا كميز بالنا أموناتنا إجزابير كنكون أتاودي بروح كون متسايخا بروح يكون كابز مكرلكا كله كفو مغري إجزابير يحلخا إلنا قصنا كل إجزي بروح كوينو كريئو تصبغي مالباش بزح سئل خرق خالله نتمم هاريس لزبه جني زأكوب كوي إذا بتسأجم زلوا أبرئسو تشكيمو زلوا كلتي يداو سمكولي رأيكم الله دي كلتي يداو انتاي زخوني السنكلي جن كنبر سلزلوا نتك زعبير زهابو تسأجا مكرا تقبلو انتاي قبرالو حقزون انتاي قبرالو علتها ونابرو يغسلالو اتحدقن اتي نخلتي ام فتنا قد ايمون كله اتي نتفتنا لعلوت اميتو كخيد كله تحدقن تسفى قريصو سامي ودينا حقز اتي حدقن انت خوينو تسفى قريصو نامنتاي كيدو حقزون نامنتاي كيدو ناملمان كيدو سلازي اتفتنا بزمصه
بحيل أملاخ كنسوغرو بيت كريستيان نعو أبيت أملاخ كوينا ندك أنا نعبيهم كم تجزي أبي هرزد اليوم كخون اللهم كنبل كلنا نتي شجرنا تصوريك تصور زخباركم نعون دابلت اندحر نحنا نشكم ولنا ندحريت نخيد نتصور نتي مكراجن كم زبيمان زلوا اندحر زرعكم كوينو نت مكرا نت ودكت كاون دات مهارة كاون دالم بمن تايجبرالو نت مكرا لعلو تقبل كبل كله نري لنا مالتي سلزي التعبابيا قلعو بقال إجزابير معباي أبز زبنزي بفلايك أبز تسديد نايو زلنا هجر واجاز خفلي سريح عندي زعبيهم زلهم موفر عندي زله وتخكل كبال علوم تنايسجا لك كمتي أنت زي قريسنا أنت زي تمسحنا أنت زي تدريرنا اتمقبي قد لمو دخام سمعنا بقال إجزابير دك أنا أنت زي تماهيرم كي تتنكفى أتقولها إلنا دلينا قالت سلزوات أوتنا لهم أبيت كريستيان كوي خازل لها سلزبلنا يوم السيكون أنت مفتحي مفتحي أنتي مخانو أبزري واللهم نتي قبو نتي تصاد في كديب كدل خلو أنت عينت سحبت بدحرقو كيديب نتزدليو علامة هيبت صح أنت يدفع له نحرقنا يوم ندك أنا أنت يكون يقاتو تومي هلو بيت مرتي أنت مهروا مخانو أتاز جزء أنا اللهم موبايل أبي إدوم زلا أنت يكون تملأم تهلو نبي جزء تقطعم تهلو دي أبي أرزستو اللي بي يهابنا سلزي بجبراو استسنة كيد مخلو نعاهاتكم أقداس سلزي خونه إن حجي واقع خفيلنا دخيمكم كلهم كابليتي تسيكم كلهم حجب زي الله هنا الحركة أنا إيش ثي مخفلت بالي ناس قال خن كتسألينا خن بالكل ناسي اتخبدت مسائي بتكريستياننا خنسنا يكون زوم دك زيهم ناي صباح تكاتنا يوم ناي صباح بتكريستيان ناي مسائي تسكمتي كخونو اندحر كوينم نحنا اتون ولدي كلها هنا دك قالن ديم زبحالي كونن أبيت كريستياني نازل لنا دك كلها هنا ناي كلها هنا تصلت ناي كلها هنا معدا يدليم كلتا سدرا بزي أنصار قولنا وزلون دحرت رئيوهم اللهم اتبوم سدقوا يتصاوتالو اتعدين دك حقيف الله أبزي تحتايون كلاتهم تحناجيرهم تصبوا زخانة منفساوي فقر خرئيهم كله أبتن بتحت زلوا قيح قول فوق جيرا زلا نحر مسبع البيت أخذ كله أتم قول أنت يمز مهار زلا أنت يقول له بابان مامان كفتو خاد يمز بلو زلا زستو علب بها بنا ثم أكلافت سالون زلا قول عادس يلودي زرب أم سمع زلا سمعوا له حكى حجي دك أنا لك كم يوم سلز لمن يوم أكيد ما ممكن كلنا ولا لك كم زياتهم تزير أيو وش تأم زسك أيو وانا قرالله حجي نتك على عملاخ كنا قروم نتنا بيت كريستيان كنا بصحهم ندل زلنا زفرس أزيو كنا فرنا زوج وفيلك تتأمينك نحد كازلك زي مريدا فليل كاختردهم بتصبوا أكايدا خناريهم زقبأنا اندي حردا حمق إلنا اندي حردا أخومبو اتي نحنا نمقبهم اتي نحنا نستيهم نعانيهم زقبالون تصبوا تزارينا انتاي كمتيهم حقزوني تصبوا كمتيهم تا تعرفن اتا مدفارن اندي حرال ميدنا يوم كا لك نعايم زخونه سلازي بيت كريستيان لك كم زيات بالزلة نحنان نسخو من دكنا نكوينا سلستينا من بلا له حجزوني من بلا له بيت كريستيانن ها حجزوني دكنا ها نحنا نكوينا سلستينا إذا قد قات ريود اللهم رأيك مالته قد قات
نتقدماي كي وحطو اتم كلت انتاي جيرم تشكي ما حلفهم افتخال ايتا غدغاد مسمصتك اتم كلت بقيدميت كوينوم نعو كي وحطو حلفهم نتسالساي كي وحطوها سلازي بيت كريستيان نحنا كم ولدي مسدقنا ايدن غوانتن ندحر كوينا ازخ وحطنا زدله وحط عالم دويلنا خنبدهو دويلنا خنحلفو نخالينا كل غزي بزعبا اغزابير كل غزي بزعبا فقر اغزابير كل غزي بزعبا اب املاح منبارنا مهبتامنا مفلاطنا بمولو اغزابير مخانو دقنا اتزعبه صغانا اغزابير اب دقنا اب كهنات كخونو اتزلعله صلوتنا اندحر كوينو اغزابير اب تمرتهم عوت اغزابير اب حسابهم كل غزي موغوس يهبو موني نأملاخ زبقعو بسنة سرعتن بكايدان فرحات اغزابير زلوهم ازيوم ابنتاو السدرا بيت كوينا كنعبيهم نخالينا تيميتيوس عبايون اديون زعبيون كان ايلي ندقو زعبيهم معرخندي كبيت نيرو معنا كويناتنا تقيمهنا زلها ازيات رايكم دلا حق زنبه انتي تري لهم نون انتي تري لهم دقاس وسيدكم دي انتي تري لهم كلهم يعلو له ما هم يعلك في تمرتنا خمزي وعيله خمزي رخيبه وانا خاب سرح عندي خمزي وعيله تبابا بجاهم انا خاب سرح الهم ديم زعلوا له زلو كمو ديم زعلوا له زلو ملسوا ليبه نو بحاده خوينون كم سدرا واي زبرو ودي كم يوعلك ماما ازي وعيله بابا ازي وعيله ديم زبلو زلو جنا بحاده غزايم كدلو عفو كلهم كعلولو خوليم حكاين ده رحقتك ايكونن زلو بحاده خوينوم سي اتم بحاده مخان كستماقرو اي حوات حبيروم كنبروخ ندي سناين طعم استبالس كستماقرو خوليم جن من وسيل الله من سعير الله حجي كم دق بيت كريستيان تسعيرنا هم زلنا انت زي اميننا بدديلنا نعيوم يمانا إدنان بيت كريستيان كنبان خلينا اندحر كم استسعرنا زي أمنا جن بيت كريستيان تبلت كابا قرب حلف تبلت كلا يتخال زي أخذت رأيكم الله ده كلهم عم انتي تعطي مالو أمنناتو معلم كلهم موبايل يمحيزهم زلو سلازي معرخندي اتكزي أبير ذهبنا سدرا بيتاو فقري بزعبا اغزابير كان مسكنو زغبا بزعبا املاخنا تحيال املاخ زغبرو زعبيوم زحلفنا خنعلل زغبانا اتوحات عالم بعلنا بزغزانايا بعلنا بزمصانايا كميكينا خماخا اب هيوت اتوم دقنا اب هيوتنا اب حدارنا اب بيت كريستياننا اب هاجرنا معرخ خندي كبيد مخانو زون فلطالنا بعلم درجة هاي ترف دقيلي دقي بليال تباهيلهم استتصحف لهم حجي تاريخ ندائل انت انيرو كهان زي كونس نحنا ابيتنا زلو كمين وص كاب دقيلي خمين مهار اذانا زتوهابنا كنسمعو يلو استوهابنا كلت اذان استوهابنا ام مزراب كي نحلفهم نتي اغزابير زدليو امونات كاب حاتيا زرحاقو نمدروم نفوسي نبرخت زخونو ولود كنعبي استوهابنا موهاب اندحردا مرأيسي إنايو دقنا طفاتي دقنا عزيوم نأملاخ زي خبرو نعنا خازوغ هيو كخونو يخليم سلازي ساميل نأملاخ زخبر دمص እግዚአብሔር ዝሰምዕ ክኸውን ከሎ ደቂ ተካህን ኤልግን እዚኣ ጽቡቕ ጌርካ ኣብለለይ እዚኣ ግዜ ኣብዚኣ ግዜ ከጥፍ የደለ ደሎ
سدراي رأيكم هاللو دو من الباش تبرهان كستاي غير ومبر توم سدران تاي قبر له. What are the family doing? Can you see that picture please? توم family تاي قبر له. ها؟ حجزون باي سمعكم يا ذا. توم تقول عهن تاي وسدله. انتي قلت له نعوف انتي قهوت صخلة طالعة حقزن با فانتي قهوت صخلة كده تانا عتس نعنده بدل بل انتي غينو زيادة تشجرك نتا أتسقيماتهم زلا بأنا عيني انتي طعم غلالة نحسك حلف كم زغبر انتي زبالة تخيل زخونة هاجر علنا بب علتو بب معلتو بب دقايق حنيق وندق ناز وسد وحيتو ذات الرف انتي زج انقوم زلو دقنا انتي قنزو مالو امنتي علمينا نعبيهم زلنا سم بتعيننا صيلهم ينبقى صقاب كوينا يزوم قول عزيهم سرحنا نعبيهم جزاجزي إنا لهم كم زي قبرهم هو تخكر جن اتوحد أي تتخيلها بتحتي أنت إذا تتصلوا خنردوا زي أبيهر زستوعب بها بنا سلزي دكنا نهنا فقري نهنا جزي موسى نهنا خمتي زي أبيهر زدليو كوينا كنعبيهم نأملاخ كما يفلتوه كابتن نبرت جزيكا النهبهم نأجزابير كما يكفلت جزي كانت فعلهم زابير حق زنا أبندا داويد كل التحوات آمنون تمارن زبهالو زنور زجبرو نسرائيل ننوصي نتمنجستن من فللاي زخونون حدث درا سلزا حدث درا بقبو انت زي عبيو نتسدران هوكت كوينو نعدم له نسرائيل داويد كسع زهدم ودو تلعيلو أبت منجستي كسع من مقال زخون إذا كل زمت أنتايو بقال إجزي أبيهر ندكنا التعبابية كن جبرلهم زي أبيهر حق زنا كافتي أبت بيت مرتز قط ممسي حق أنت حجزت النيلة أنا زاس اللي زي أمزي ودي قوسي نزود قصبت أخاتب له أنا أنت تعن كيف أنت ينبالكم أمزي لنا هاتكم ويحاول كأخ حكيناتي استعن كفس تدنقص حكينا مودا أوجن أنت يجبروا ولا ونتقلعه سلازي دك أنا قرب جلخوني لهم بتي ما بقول سدتني خوينهم ديم بتعاقمدي بمولو أنت يفت بيت مرتي يقطمم قرب كن حسب سلازي مس حسبنا نبيت كريستيان كان حق زامو إيدا يلنا نتي زت أجم زلوا أبت مرتزو حت زلوا كم تنحنا ندليو خايكونو زابيوم زلوا مخنيات انتايو إلنا كن حسب زابير حق زنا زابير حق زنا بزح عبيت متحف قدوس نسدرهم زي خبرو كنجلت بزح جزي خواسد أيدلن مستزلن حتى إرجزي جن حنت نجار جن كنفلت داسي بلني دك ناس أبيت مرتي بولينج نيز بارتي قبل أتي أبيت مرتي من تسأل كجت مام كله كم مهرم ديو كم مهارتو ديو نعو حالفو السناتاتهم سنة مقبر كابعشنات مخانو بدي له حلف تخوينو ناي مصحف قدوسنا أملاخو ناتي كم تازلو أجيرو زفتقرو ناتو زعبيو نحرز فلت كوينو تراي كاب كله حلف صغل أبزا تصحيفا زلا خلقاتكم تنببوا خمزلو خمسي نتا تخلص رسح ماي سلذهب كيا ترسح ماي كوينو خم معباي خلكلاديو نتا ماي ها أي كلكلاني
ልክዕቲ ዘይጠቅም ቃላት ነቶም ቆልዑ ካብ መዕባይ ካብ ትምህርቶም ካብ እምሮኦም ወላ ሓንቲ ክጎድኦም ከም ዘይክእል ክሓልፈው እንተኮይኖም ቃል እግዚአብሔር ኣብ እምሮኦም ኣብ ልቦም ምዘሉ ጥራይ ነት ኩሉ ግዜ ዝገጥሞም ብድድ ኢሎም ከም ሓያላት ኮይኖም ክወፁ እንተኮይኖም ሎሚ ናህና ዋጋ ናህና ይሓትት ኣቦና ኢዮብ ኣዝዩ ንፉዕ ኣቦ እዩ ነይሩ ነቶም ጽብቕቲ ፍቕሪ ናይ ደቁ ዘላታ ተኸባቢሮም ንሕዋቶም ከይተረፎ ብሓደ ክበልዑ ክሰትዩ ከለዉ ዋይ ጽቡቕ ኣለዉ ደቀ ኢሎ ኣይበለን ለይትን ምስ መዓልትን ኣንጊሁ ተንሲኡ ንነብሲ ወከፎም ጸሎት ዝገብረሎም ዝነበረ ኣቦታት ዘዕበኹም ክትህሉ ትኽእሉ ዘምሰልኩም ክትህሉ ትኽእሉ ሕጂ ብሓዳር ምትካል ክትህሉ ትኽእሉ እቲ ጸሎት እቲ ምኽሪ ኣዝዩ ገዳሲ ኣዝዩ ዓብ ምዃኑ እግዚአብሔር ክረድኣና ሰናይ ፈቃዱ ይኹን ኣብዛ ንእሽተይ ስእሊ እቶም ክልተ ክስሕብዋ ምስ ደለየት ታምራኽ እንታይ ኮይና ታምራኽ ትረኣየኩም ኣላ ድያ ድሕራይ ግን ሓሲቦም እንታይ ገይሮም እንታይ ገይሩ ሕጅስ እቲ ሙሉእ ሓይሉ ዘጥፋኣላ ዝነበረ ሓሲቡ ብፍቕሪ ብትሕትና እቲ ቃል ኣምላኽ ናይ ሰማይ ነገር ምስ መገብናዮም ደቅና ሓገዝትና ደቅና ኣገልገልትና ንቤተ ክርስቲያን ዘገልግሉ ንኣምላኾም ዘገልግሉ ክኾኑ ቃል ኣምላኽ ምስ ዝበልዑ እዩ ንቃል ኣምላኽ ንሕና ደው ዘይበልናዮ ንሕና ዘይበላዕናዮ ክበልዑ ኣይክእሉን እዮም ጢሞቴዎስ ዓባይኡን ኣዲኡን ዋጋ ከፊለን ጸሎት እንዳገበራ ዝመሃርኦ ደው ኢሉ ከገልግል ኣብ ኤፌሶን ኣብቲ ኣዝዩ ናይ ጣዖታት ቦታ ዝኸኣለ እቲ ናይ ኣዲኡን ናይ ዓባይኡን ጸሎትን ቃል እግዚአብሔርን ኣዝዩ ዝዓበየን ዝኸበረን ስለ ዝነበረ እዩ ስለዚ ነዚ ወሓጢ ዝኾነ ዓንተ ወይ ዘርእየኩም ዝነበረኩ ስእሊ ደቅና ኣትዒቱ ሒዝዎም ዘሎ ክንርዳኣሎም ምስኦም ክንነብዕ ምስኣቶም ኣብ ጸሎት ክንጋደል ነቲ ኣብ ቤተ ክርስቲያን ዝወሃብዎ ትምህርቲ ንሕና ዋጋ እንተዘይከፊልና ሓቢእካ ዘይክወል ኣብ ቤት ትምህርቲ ተቢዖም ነቲ ጽዩፍ ከም ቁኑዕ ክብልዎ ከለውስ ንሕና ኣብ ቤት ኣምላኽ መጺና ንደቅና እዚ ትቁኑዕ ኣምላኽ ልዕሊ ኩሉ እዩ ኣምላኽ ዝሰርዖ ስርዓት እዚ እዩ ኢልና ኣንጻራ ነታ ኣብ ቤት ትምህርቲ ትምህር ዘላ ዓለም ደው ክንብል ኣምላኽ ገፊሕ ቦታ ሂቡና መማህራን ሂቡና ዓቕሚ ሂቡና ከሎ ነቲ ዓቕምና ሰኣን ምጥቃምና እዚ ዝውሕጥ ነገር ካይውሕጦም ምስ ኢያሱ ኮይና ኣነን ቤተይን ግና ንእግዚአብሔር ኢና ነገልግል ኢሉ ኣነን ቤተይን ኣነን በይነይ ጥራይ ንቤተ ክርስቲያን ክጎይ ኣይበለን ኣነን እቶም እግዚአብሔር ዝሃበኒ ደቂ ኢሉ ኢሳያስ 8:18 ከም ዘሎ ኣነን እቶም እግዚአብሔር ዝሃበኒ ደቅን ንበይንኻ ዝጉየ ዘይኮነስ ብሓባር ኮይና ካብቲ ዝውጥጦም ንድሕሪት ከውድቆም ናብ ኣምላኾም ከይጥምቱ ናብ ኣምላኾም ተስፋ ካይገብሩ መጻኢኦም ኣብ ኣምላኾም ተዓቂቦም ነቲ ኩሉ ዝኽእል እግዚአብሔር ከም በዓል ሳሙኤል ከም በዓል ዮሐንስ መጥምቕ ከም በዓል ዮሴፍ ጸብለል ኢሎም ከይወፁ ንድሕሪት ዝጎትት ንድሕሪት ዘብል ዘይበቓል ኣምላኽ ዘይብጸሎት ኣይስገርኒ ኣቱም ኣቦታት ኣብ ኤፌሶን ምዕራፍ 6 እንታይ ኢሉ ኣቱም ኣቦታት ነቶም ውሉድኩም ብናይ ጎይታ ተግሳጽ መዓድዎም ዳ እምበር ኣይተኸሪቦም ስለዚ ብቓል ኣምላኽ ክንግስጾም ብቓል ኣምላኽ ከነርእዮም ኣሜሪካን ዲሞ ኣለኹም ዲኹም እዚ ወፃእ እንዲ ዘይኮነ ቃል እግዚአብሔር ንደቅኻ
بتحق أمريكا عبيهم بتحق عدخا عبيهم بتبهلها استولد كالو دايكونا زبزلو أتوم أبوتات أتوم ولدي نتوم ولودكم بتناي أملاخ تكسات مع عدو منبر أي تخوريوم إلو سلازي أبوتات أزي أب وانش أحزو أفتل علي دوي لتري وزلهم نزا وانش أخركب كندي يشوخ كندي يصعد فيه كندي قد الحالي فيه دويلو سلازي ندك خام عباي بتمنيت قليلي واقام مخفال مسعون كونكا نتوم እግዚአብሔር زهابن ገጽ እግዚአብሔር ዝርዩ ናአምላኽ ዝፈርሑ ናአምላኽ ዘገልግሉ እምበር ዓለም እትበልዖም ዓለም እትብለጸሎም ከይኮኑ ኢልና ግዜ ከነጥፍ እግዚአብሔር ይሓግዘና ነቦይ ከም ማንም ቆልዓ ክሪዮ ብዙሕ ዕድል ኣይረኸብኩን ቀልጢፉ ከምቲ ኩሉ ሰብ ዝመውት ስለ ዝሞተ ندي بطعم يزمسكنا عاد صباح كم زي خنجبرينا انتيلنا دحن يحضرنا مو صباح مع دقا اخت كدني خوينا بزعدا اخت كدني خوينا بزي شوق كدني زي عدقلنا دحن يحضرنا زم دقا ناي صباح يبلنا كم زلومي مسأت تخوينا بتقسم بمعرفن اي مهاراتنا حنتز مهاراتنا جن كل جزينا املاخ مخانو نا أملاخ تتبع صباح زحفر أملاخ كم زي بالله زي أعبيات النمالتي كم تنعي تصبو غيرا بتعق ما زفوده أيت مهارتن أيت نببنيا بإيدا تفرم ناي تروتاخ توسد كلها جن كل جزء حقوستي كل جزء نا أملاخ تتأمت كل جزء زخونا خمت صخول أملاخ اللوندو تمالز حنجرن እግዚአብሔር ሎሚ أبز بصحني أجهم إلى كيف مهارات أبز بصحتنا زب صحكم عديتاتكم لوم تماهرنا لومنا نبب لومي بزح صحفات زلو بزح كمي غير كخنت نبب ندقخ خمين كتبل زلو بيت كريستيان السعدلا مستم مهران كوينا نزا تبلات عالم مسدقنا غزي خنطف مسدقنا نتي املاخ ذهبنا حدري ناي سماي كنت امتهم እግዚአብሔር حقزنا ጎይታናን መድኃኒት ክርስቶስ ተዓጽዮም ከለው እንታይልዎም ሰላም ንዓኹም ይኹን ኢሎ ሰላም ንዓኹም ይኹን ኢሎ ስለዚ ኣብስተጨነቕና ወደይ ዳማ ኣኺልዎ እንዲ ኣደኸም ትብሊ ወይ ኣቦ ናተይ ነገር ስደቀይስ በቃ ቀቢፀዮም የትብል ገና ንእግዚአብሔር ተስፋ ኣሎ እንተጸሊና እቲ ዝግባአና እንተኸፊልና እቲ ኩሉ ዝኽእል እግዚአብሔር ክረድአና እዩ كبرن مسجانا سجدة نعو يخنا አራይ ዘመን ቦታት ቁሩብ ደዓ አባስ ማዓዮም የምዘብሉን ዘላ قال حتى أنت لكم ويرئيتو نذا أبي إيش زمهرنا حاجة قال يود يسمع لنا مو ويكتهفت ما تغل حسابات أنت لكم ويد ما حتى أنت لكم أرى زي ترغيب الله عداك
كبرن مسكانا نمدهاني ألمخون قال هو تسمع لنا بونا بحقي تمرتي ذهبكمنا أبتي أزيح حماقن زفرحن كونتاتي نازلنا እግዚአብሔር بمنقد يردعنا سبيشالي نزوم قالوا حجي زلوم ناشط قالوا زعبيو أحواتنا عزيزة تحساسب يخمس ختمرنا تصنحكم مالتي اتي وق أبي يزلو أبيت مرتي يزلو اتي وق خا خمس ختمرنا تصنحكم بقلص مالتي نسمع طراي ديكونا ساب غزانا اتيلو مالتي حجي اتي بتمرتي وق زلو نحنا خي اب غزا خنواقع كم زلنا ندقنا بخمي عينن كنغسغسوم كم زلنا اموتم قلعو خا كاب تمرتي بيت تماهيرم زمصو اب غزا خا ولدهم انتي كم زمهروم نزي كغانازبو تدع عبيوم اتي زسعر املاح كا كاب بيتهم استمهرو نتي اب تمرتي زمص كوينات نخسعرو እግዚአብሔር بطعم يدغفهم مالتي أزي أقداسي بحجي زوال دحواتنا أزيني ندنقصاني እግዚአብሔር نعخا زخونو ولود كهبنا بطعمي نلمن مالتي نعخا زخونو اتم بحجي زمهار زلو قلعو انتا ام كفرين تدا خم زخوينو عزيزة تحساسبي مو يقنيلنا እግዚአብሔር نقول بيتسب نولادي بولادو ايوغه እግዚአብሔር نعو زخونو ولود يهابنا يقنيلنا حراي جزية من أنت خنكتب أبحثون تلا تكور تبلنا يا رتحش مثلني تزيتم يوم دحان قل حطون تلاتكم أنا زلهان حتوسي كبار سنة حق زوليو كوينيجن أبزي زولو من إسيات نخرج أم كمان بناتاتهم على بتسمع قان قحاس أتتدوق ملهم سي دسم بلين إزولاني بر بتعمي كبار سنة زوليو أملاك أبز خمسة وسنة إزبان كلايتي تا تمالي سمعنا نهي رحت هايمانوت بملؤهم حدنوتهم هاي بحق زحوقس نجري كم زي كابت زي حلفة زول بزح مو كلها أنا بحبار كنا كن مكتو اتعساس مالتي نتاز نمرت حتوسي أدرس كجورم ممر تخلو دحراي كلاس حزنا لنا حقي أبغى سامرايز كتكبر اللهم تخلي أنا ذا صغيرة ما مرتخلوا له تحرايس سامرايز كبر حراي لنلو زابير حراي بالكا كلاس اللهم دحراي نبينهم تفليهم أبغى خلاص كنجور اللهم حراي أبونا أنت أم زبرزلو بمرجع ثارما زيا حتوسي نبولديا نولدس نخبر اللهم أنت من تقول عز ملكتنا زمان سياد ملكت ماني ناتهم برنامج الله تنا تم عبيت فتاة دق سلام كنا خن زرارة بكلنا نعم دم حنت خفلي حزنا له مالنا مس ممر تقولوا خينهم إذا حتوز انتلي ويكال حتو نعز مسل مسوم دم خن زرارة بمدى بالله جن نولدس أنتك قبر يقول له يا نعم نشتي حبريت أنت هابكم عم بيك أشياء طباتي نبع على أساس اللي أبزي قدمي تزلاس بعلات الزارة بالله تقدم هايسي جزء ندك أنا مهاب تأجداسي كوف زي بالكو كوفي لمس ودي زي تزارب كوس ما أسي ما تتأجى مخفلت مالك لك كم تنسرحنا جزء نهبو اللي نادى بحده أبصراحة أب جزء خاطو الكا جزء تهبو لك ناتي ولادك نتايك سمعك أنا بناتي كنا حساب علني اتوديك بتاع قمز فلتو قنوع ناتو حساب الله سلازي تاقندي تنحنا نفلتو نعناي نتزعبين عدك خون غلي أبزي عهجرزي كسع زلنا جن انتي وترمالو مسؤوم كوينا نتي بدهو نحلفو تخوينا هذا
نتخنبلوت أنا حنا قال أملاخ مجمرتا نحنا إنا هننبب زلنا كننبب زي رأينا هنصلي زي رأينا كنسانا زي رأينا نسوم انتايو أبزخ مهار كنمهار كل الناس انتاي كبلوناتهم أمر ذكرني دقهم سي اتتبلوهم زي كونوا زسمعوس اتتقبروا امزوري لهم حجي كابت زقبر صلي أنبب تبلو دا يكون السمع السخات تصلدو وفي ركعتي خاص تمسجن وفي ركعتي تمسجن نبلدو كنبلع كلنا تمسجن نبلدو خندقس كلنا تمسجن نبلدو كم جزء فلينا هنسأله همزلنا نسو نقبرو دو حجتنا يولدس حدا نبعلنا كنمجب زي بلع نيمنع خمس بحال نسخة خاي فلت كانت ودها نقول كام كتحق زايد خلنا سلازي تقدميتي حدا نحنا جزية مسك على جزية أبير كانت تزقب أننا هنجبر كلايكا ندقنا كنسمعه بزي قدس انت امزارو تاي تحسابه متأكم دي زي تأكم تخوفي الكام اسمع تزعبه يقدي تصني لو سمعك هلو سدس بلا كامو لحراي نسخات تصني الكام سمعك يو جزية مسحب كايو نسخات تصني بلاك حجي نحنا تصني يبلنا يوم نساتهم قاعد تنكبلونا أي كلون يومو أو أجزي من الواش تحجز كان باش تسفهم تانا عيت الرأي النجن نساجزي هنات فيها. راح دحين تبو تملي سلا يا بيرت مسجني هون. جس نحنا بجبريخ المرحوم بيت أملاخ نجوه نقص كم زلنا عند حر ديري إنا يوم كتسألنا يقولون يوم بيت أملاخ مسئنا أنتي كم نجبر تديري يوم سبحان نجوه ساتم لما خجبروا يقولون يوم زم دكنا ولا عند ربش خلوريهم ولا خبروا ولا قال خلو مزم أبوتات زتحنا خلو زلوا سبحان نجوه بوخ عبيمو بزغن أزي نتكأ تاخو خوني نكاب سدراد مالك عم عملتها سلازي قال حتو دلته حتى يكون ريت مزاح جز أبغاش الزروات نورون مملأت أتراي حره كريت نجاراتهم دكنا خبانا صبيو تحنتي تقصد هيجي جزية مسوم كن تصوت مسوم كن علل مسوم زخارة نجار جزية خلنا حلف مزاتهم قدام يتسا أقداسي تخالاي تخا صنوع حدار كريو أبانا صنوع حدار كريو دليو مغنياتو إتاقوال إتوتمرعو نباز مسلات رئي كل جزء خطمت كلا وباز مسلات مرعو دلي إتاقوال تودغا نديوت مسل يخ مرعو دلي سلازي صنوع حدار اندحرال ليو تمدقي كوانا يورسو جين أبزوان زي حدار فرسالو بزهنا فتح نحريهم كمتن لعلي زلو هجي دكنا نعبات مرعو نعبات حسد نحلكا أنت أبو أنت دي أترو لهم زلو ما عاد فتح أنت قبل اللي يمزلو سلازي إتا أقداسيت كالايتي كوانا تصبيوا صنوع حدار أفتح مجمرة مرقيتات زارب كان أي علم بلعيت علم سي علم من يعني نحن كوينا علم تكسبينا علم نحر علم تبلع نحر عليا نحن سبينا نبلع لنا مالتي سلازي سي إتا بلعيت علم الله قلت أزد نوركا نحن هنا سبنا سب نحر كوينا خمسة نقول كم سب كم نحر كوينا ها سب زقبرون نقبل زينة تريتو. alright بو تن معدا سمعنا لنا ندقين نشتي وسخ قبل الله بزانا دكتور تسفايكا وح تن رقحتي تن جزية أقداسي نبل تجزية قلنا بينا نحلفون لنا مسؤمون أبحثوا ملكة كنا أتولنا أم أنت عينت فوق تجزية مسؤم نطفو لنا هناس يخونا الله تجزية مدفعنا مسؤم لما أتي أبقى الكيدان صناعات نكونا لنا خنبل وتزبلت أحد رقحي يسوع بقيو تمام أبقى الكيدان زلنا
نبينا دخلنا تعد سنجل عد وسنجل أبو زعبي ومن مالو حجي منيتو يابو ويادق عند ما خنر يمكن على نعوم كبده هو منتي أبو زي باللهم قل عزعبي عد يتثر له أبو من خانو خريقه مالون مني بو منزم قل عزيهم مدهاني علم حجي مثل مدهاني علم صنع الكيدان مثل زي أبير تقند سسرنا ولا تحضر دفرس دلون تايس لزغوني كريستوس أما أخل الناس لزيه اللي عند حر نتم أبو زي بالله ما عد زي بالله مس كريستوس ركب كم زلهم غيرنا تعبينا يوم عندنا أنا صقعنا نسي صقع نسي سلذي تحف بحفشوا وتيا بحذر ذلوا سممع خمس بزرع أنا يوم أقداسي رقوا حكوان تخني تزعبي يجن بينهم زعبيه دم الله مسمن غيرهم يعبي وامجن بنا السيو أدينا الساعة لعليه خنكير نقلنا علم كنا بالكلنا دما بقي جاي تردوا نحنا بعالمين هذا لنا جن نزل نحنا دليو تزعبا يزخون دليتات زلوا محورة تسبينا نبر زلنا نحنا أنا أجزاء أبيار كن حاسبن كلنا أنا شيطان حاسب شيطان دما أنا مسألتنا مخاطبا فلتنا نعينا شيطان حجي علم كن بلون كلنا نسيطاني نحن حاسب زلنا تقبر شيطان زقبر نبر نحنا عالم دالنا نبر علم أيكوننا زي نستوعب الحقيقة تردنا ذلا نحنا ندحر مسك زي أبيار علينا خينا علم أيكوننا أب علم دا اللهم نبر كما علم أيكوننا سلذي كم خين خوني نخان من علم فتوتان كلهم تاكبروا أي تفتوه مودا أي نبلعنا أي نستن جز نبرة أي نقبر ما زي أيكونن جن كابتن هنا دليتات كابتن نحنا مسك زي أبير كنا لاقبوا من دلي دليتات أنس أرود ما زي سحبنا الله حيلي السيوت وسادي تعلم نبلاز لنا وسادي سلذي نتقبري سيد أن نتحمق قبري كم هرم زغل حيلي كم يقرنا نقاومه إذا ما نحنا نتحبيرنا كم بيت كريستيان أبجزانا صبوا سنة مقبار مسك زي أبير زلاقب انت غيرنا نتي تتم هيرم حماق نقر نشتي انت اللي اتم كاين قلتي فينا حسب كان بلام انتي ابقى زانا دما صعري يد لينا تحجز له حكي ثاني حد الرق ازيا قداسي ترق حيتيا نحر سممع زي بالكاكو ختصلي اي سامعني خان دقها ختانز اي سامعني خان مغري سامعني خان حدار نحر فرسالي ثم قول عدمان تقدموا قدايات زخون ساتهم يوم جن حدار زي باللوم ويا أبو زي باللوم سدرا خوينهم دماني نقول عم دقم صبق يرم زعبي لهم من يتي أبز متكات أنا كلنا ويتسلال زخون ولا تم 70 سبيتين وكون كريستوس زي حيزون بلاش مالته كوي تابع ستمسك كريستوس الذي اللي حدار تفرس دلا أنتاي سلا زخوني أبز قال كيدان كنا أسر كلنا قال كيدان تمرتنا يراهم ما عندهم قال كيدان سي سلست أجري إنزل لوان تاين سبعي سبيتي እግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር እንደዚህ ብላ ተንቆልዑ ፈረድ ማ በዚህ እግዚአብሔር ዝኸውን ደሎ ኣብቲ ዝብፅሕ ኣይትበፅሕኒ ኢኻ ተቓል ኪዳን ድማ ይትፀንዕኒ ከም ዝኽልተ ዕንጨይቲ ብዘይ መላገቢ ብዘይ ኮላ ጌርካ እንድሕር ኣላጊብካ ለግብዲ እምበር ኣብ ንሕና ናብ እግዚኣብሔር እንዳቐረብና ክንመፅእ ከለና ቃል ኪዳንና እናፀንዐ መፅእ ትሕዝቶና እንዳተባረኸ መፅእ ደቅና እንዳተባረኹ መፅእ ካብ እግዚኣብሔር ኣብ ዝረሓቕናሉ ግን ምፍልላይ ሰብኣይን ሰበይትን የማን ፀጋም ይኸውን ኣብ መንጎ ድማ ቶም መን ይጠፍኡ ቶም ቆልዑ ጠፍኡ ስለዚ እቲ ናህና ኣንከር ዝኸውን ዘሎ መን እዩ እግዚኣብሔር እዩ በቕሽ ወስኻላት በስ ኢትኩም ሓፍ ኣቡለ እንድሕርሕት ዘሎ ኸይና ዛርእስቲ ኣገዳሲት ኣርእስቲ እያ ዘማጋይሽ ከይከዱ ከለዉ ድማ ንኽሰበሎም زيارة حشاكي منكم حديركم كلكم سمع دلو أب حدا جزا خيدسي قلت قل على واتا سبيتي كل جزي قايلات خفت له ما بتجزا هذي تلفزيون غيره جزاهم قولوا جنزب لميدو سب نحرماتيو تلفزيون فتلنا بالوا يسعسعوا جنزب يهبوا متمسك بوصع سيكم يلو حجبة جنزب تنقلوا قاعد سألوا عيني زرع أخوي لكم إذا أتعب بيازي أديتات بحلفة خنقد فلنا بجهات
أديتات وحلفي كن قرفولنا قايلا مزمور أمهرهم منبر قايلا أيتو أمهرهم دا قايلا ون أيتو صدرهم مزمور الله صبوا مزمورات إدمن جزي إدمن زمركنا قايلا يتر ينقلوا حما سكيحة سواسية خبتك Thank you. هراي دحان اسكي نشتي دحان أبونا بمرجيت ما وسقلنا خنبلوم هالزاريبة مناسق كيبلوسي نشتي نعداي فالكم أفتما أكل أبزح حجة حتى تحطها قداسيتي يا دكتور تصفي ذا العلوان أبونا بيكش تصفي على ذا العلوان أما أخل دحان أبزي رشتي مستقصي نعداي فالكم كما يصنحكم أبو غشي خزارة زي كونس دك إشياء سلزر عينه خاتسني الرأي قني الله يسلقالات وجزابير استمسجنا يخون أزي أرست من البات جزية وسدهلو أبزي نقدر نجبر كلنا بكل بيت خريستيانات بزح دخامي دكم بزح وصاعي نبرتكم قلبتكم كله جزيهم جن نقدر مالتاي مالتيو سلمنتاي نقدر يجبر انتاي نخبت نقدر نربح نقدر كم فقار جزابير دو تجارو أي تجارن نزن كم زمسل كم زحيزنا يزلنا نختأكمي زدالو زلمو البات جزية مساعدنا عقل خنجبر ندابلكو انتاي خابزا بوناز بلوني كل جزية كابت تمهار خاوشها أزي كوابيد قرب شلال مسبلنا قول عبز دقة سلام كما مس جمرو بس ما أمنا أكتك مش جمرو جن أما صحاف قدوس بزح زيت تقصى نوري كوانتلو أما صحاف قدوس زيت تقصى أبزبنا زلوا خناتات كزاربو أب تمهرتهم دي بكال زراعي والسمعوا كزاربو كسمعهم كله كتصوروا يكالكون مالتي يسنبد نيرخ بلوكم خيل مالتي هجنتاي خسخبلهم زمدك كومي بحالني كومي زربني زبيت أملاخي كبلهم مسجمركو تهم قلعو انتاين دا قبر خدم دار حقو خيدهم مالتي أبي مرجتهم يفتني أبي مرجتهم يدلني دا بلو تاشمو خيدهم مالتي لحرقن تجيجا تردين مالتي أنا بتزلوهم كهوج زلن نمبر نسوم نبايك مزو خبيدي مالتي سلازي دحرايجن እግዚአብሔር መስገን ትሁነታት ተለዊጡ ማለት እትውህደት ምስመፀ ሓንቲ ብናይ እንግሊዝኛ ቃል ክዛረቦ ምስ ጀመርኩ ብትኸላስ አቤ መርጌታ ሮንግ ፕሮናውንሴሽን this is wrong خبلون ይጀምሮ ማለት እግዚአብሔር መስገን ሕጂ እንታይ ዝብሎም I'm lucky my students are my teachers ብሎም ማለት እዩ كابتا أنا أبتغلاه زمهرهم نسوم زمهرني بس حج أنت أخبل دليل دك أنا زخون حتى حتى خلوا كم يبهلني كم خيتبلي كم خيتبل أين بالهم برجس أبتزبن زحلفة نوري أنت تبهيلو بدحري حتى ينبرن زبن ناقن كم يكونن حجي كزارو بعدلنا هابهم أبي تخرس السمع وديو أبي بتمرتهم السمع وديو إيه انتهي شو أخه دحري أخه انتهي دحري كله نسمع يوم مسمعنا يوم السخان تبل السخان ترداك أبزي حجتان وسدا مجمر ياسني لانجزي خنسمعهم أبزي مويانا كان رد أميلنا عين فتن بحن سبالنا ندكتور زملكات ندحر نبغيش تصفهم زملكات أنا كردهم ندحر فتنا كبلاش ومي مالتي ما مرتخلوخ من اللي سازقبه سلازي تاع زيا أي ترد أن نبغى الشخ حتى زيا أي ترد أن زودي ندكتور كحتى الكأي زيا أي ترد أن زوجدي نعباي كحتى الكأي ندبلنا جزي خنبهم نتي زحتو وحطو خاني نزمل كوتو غيرنا كنمل سلم بزخن حجزهم زعبير حجزنا أبغى الشخاص اللي زبارة بركمني أغني اللي الرأي حد حطوني يا رب زي أي لمنما كان بيدرس እግዚአብሔር አምላክና ተመስገን አብዘብ ጽሐና
زربا بزح يكلني انت يا قبل دلي دك جوش نريهم بعلهم اورجنايز كيرهم كم زنايز عدي هو اوكي سوري بزح زربا يكلني هو حجي تاخبل دلي نحنا تحبابيرنا نمنتاي وخبيديو يرداني كنت تحبابيرنا نمنتاي تمرتني نخفت لهم كم تم دك جوش وي اب اوهايون سمعني رد تاخاخيبهم دك اي ثينك دك صومال كم ناتهم تمرت خفيتهم لهم نمنتاي دكنا تجزي زحلفوا اب تمرتي بزح نحنا نتصعر جن طعم خبيديو همزي أزعد سنة ولا توجيه كبيديو سلازي I hope حدا معلتي أملاخي لو تأخي بنا خمزهم دك جوش نحنا تمرتهم كفتلهم أو هم هارو دحان كندقم لكم تحطوا انتهي مسلكم تسمعهم تسمعهم ما حاونا بيتروس تايز بزلو لك خمزهم أيهوداويان كوميونيتي ناتهم إلمنتري ولا يكون بيتمرتي يخفتيهم كم يوم تغيرهم زعبيهم قلعهم عرفت ما جمري علميهم نأوخن كيدنا مثلا نقول عز لنا بحد نخون أنا كنت بحد مخاني تسعين الناس الله إحنا بحد مخاني تسعين الناس دحين أفكار لغيت خلنا هذا زربانبر لأن حد نازل عم بحال تسعين نازل لنا حبرة سبسي نبيت مرتي أي بس إحنا نازل لنا جن حجي تنفاس جابير مسجن تا منش سلام زخونة بيت خريستيان سلام يمسأل لهم يملأ الله بزنس عارله برتوري تخت حلم خان بحق سنة حلمي بيترس عوي أنا قبل أنا سمع أنت الله سمع الله أنا بجمريا نظام مهرنا كاستمرنا زرفدو بحقي عابنا غيريو مس حصرت جزيادة أخوينهم بر بطعمي مسكن جن كابز قصيلة ذا مجرشة زبلة أتا زارباز دلي جن كم مثال خبره أنا أب نيروبي نيرة بخل تشحن كلتن أكبابي حجة أب تجزيتيو بزحات إرتراوان سدتنيات نيرنا أوز نبروخ أنيروم نبارات حجي بتكريسيان يقول لهم نساتهم إحنا خاص سدتنياتنا نام دهاني عالم إثيوبيا نخيد أبو جزء بوليتيكاس لازم نبره نشجر ندعنا ندعبس نخيد نساتهم جزينا نبلعهم نبلو هم كتقعنا ننوح جزء أكلون وحرق جزء جنا زقي عمناهم كابو جن تأكيبنا توم سدتنيات طرح بتكريسيان ناخدنا مهرت سرحنا خنا بك تابوت مسيو كابو أوتوما أزنبرو رخوبات حواتنا كسقعنا أكلون الحال أبغى رجزابير زبالو كابزبر بيزن زموسو نيروم مسيوم وأبد لز حزبي يقولنا وأنحنا إنا وبزحن دي حزب زلبزي هو بزحله من تعيش جرو أي موصنانيهم أي موصهم من هو كزاوتهم مكينا غيرهم ناخدو وأنت عايش جركم أبزي بتكريستيان زيكو أنت تمر عاولو قال كده أنت أسرولو أنت ولدكم تطمقولو مش الرشاقة أنت ما تكم تقبروا لتفتحوا له سلازين أبيكم تاي حسابكم تاي مقدكم ويك على هيمانة تقتل تتخونكم كأجل سجبروا إلهم بصوت أروم كلهم رسوم نحاخوهم هزيم نوت بتكريستيان عدم في عمو أبزحاش مقدي أتحيزمو صبوا كن كيد كيلنا مالتي حجة عزيز أخوه مجرشة مخنيات دكنا لو جزانا سو حدار سو قلعو نحنا بتكريستيان تبلكايم كعصا لنا بلخا كعصا نتا كعصا ترى قبروا لا بتكريستيان كأكو ترى لو تبلكا سمعنا يرخبنا نمو شجرنا أزيو زوم مرحتنا حسابلو خبيلة زي أول حمكم مو نبانا يتعمل اختم على خم باقرة كيدان ماكينة حسكم جزا دلينا أمو يا خلنا حكي دي خم أبنا بيت ولا نايب حكي ما خو دليا إنه يجمر على حدا يللمو إذا كلنا عين حج خهانات كلنا عين خهانات هذا أبيت ولدت نايب حكي عباي ملختيا
صبغتي دحان أوه እግዚአብሔር ይመስገን ነና دحان تتصبق نوسد نبرة جيجاتات تماهرنا له تتصبق الله حجي كما يجرنا نزوم سدرابيت دقهم بتخرسيان لما قد خبوا خمس اللوم نقص قسم كما يجرنا نبلهم دحان مزم سبخا قبائي خوينا بوتات خوينا كن سرح له نخل مدائمه حسب قبلتيها ما تأهلنا ده أبجي على دو كنا بلمو أب دق سلام قرص مسبل عنا قال أرستد ما تمساسالي ناي ولدين تاي ترؤم زبل سفح زبله تتحاز مزيو كله وناي بحفتنا سابا ماشي وش خلى لك صح موت قلت جرنا أدنو يلنا خنا عصره السماء والأول ومنفس قدوس ومنفس قدوس مسجانا يغنو ملحان كريستوس ملحان كريستوس يقرأ ذا أنسى دوك نبلينا أبغى دوك نبلينا برهانة نيشتي حبريت الله توم أبزاز لنا دويلنا خلنا نيشتي حبريتها اوكي بسمع عم ولد منفس قدوس حدو املاك امين ابونا بقشي دبي ابوتاتنا كلخاتكم ابي مرقيتا دانيال كلخاتكم دحان كون دحان مصاكم تيز نبر اكو حصر اكلنيو بروح معلتي يحصر رايلني كحصر انت دا خوينس بزح يزلنو ግን ከመይ ገይረ መሐጽሮ ኦኬ ያ ኦኬ هرا كتب مزور يكون كتب مزور ايش اوكي بسم الله ومنفس قدوس ومنفس قدوس مسجانا يغنو مدحان كريستوس مدحان كريستوس بسم قدوس سمكا بسوحي بنصح لنا أبزوريا مقدس كان ركبالونا لجت بيتليم تنكت يوردانوس ሃይማኖት ተዋህዶ ድሕነት ስጋ ነፍስን እጃ ኩሉ ዓለም መስዋዕቲ ድሕነትና ክርስቶስ ቃል አምላክ በግ ፋሲካና ጎይታ ጎይቶት ልዑል ክርስቶስ ፈጣሪ ምስጋና ይብጻሕካ በሰማይ በምድር እምነትና ንምጽናዕ ባዕልኻ ሬዳና መንፈስካ ብምህላው ባርክ ጉባኤ
وابي ودي سجازم سجازم سجا آمين هاليلويا ألفا وأوميغا ألفا وأوميغا نايو باساي نايو እግዚአብሔር ሐላዊ ናዩ ጓሳይ ናዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ የምንጸውር በደልና ዝዕገ ፍጹም ከይንመውት ሕማምና ዝፍውስ ትጉ ሓላዊና ፍጹም ዘይታኽር ምሳና ወፊሩ ምሳና ዝምልስ እግዚአብሔር ሓላናዩ ጓሳይ ናዩ እግዚአብሔር ሓላናዩ ጓሳይ ናዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ እስክንዘክሮ ዘሕለፍናዮ ህይወት ንኣኺሉ ክንምልስ ካብ ኣፍ ሞት ትማሌ ውሑዳት ሎሚ ኣይላፍ ኮይና ስራሕ ኣምላኽናዩ ኣይኮነን ካባና እግዚአብሔር ሓላናዩ ጓሳይ ናዩ እግዚአብሔር ሓላናዩ ጓሳይ ናዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ድጊም ነበር ኣበ ግዜና ኣኺሉ ሓድሽ ምዕራብ ንኽብል ህይወት ንረኽበሉ ምስጋና ነቕርብ ምስሓባር ንስሙ ኢየሱስ ክርስቶስ ሰላም እዩ ዓለሙ እግዚአብሔር ሓላዊ ናዩ ጓሳይ ናዩ እግዚአብሔር ሓላዊ ናዩ ጓሳይ ናዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ንዑና ቤት ኣምላኽ ብመንፈስ ክንዓቢ ይፅዋዓና ኣሎ ንኽፈተሉ ልቢ ጸባይ ዒድ ናይ ኣምላኽ ሸለላይ ግበሎ ሓቀኛ ዕረፍቲ ኣብ ቤቱ እዩ ዘሎ እግዚአብሔር ሓላዊ ናዩ ጓሳይ ናዩ እግዚአብሔር ሓላዊ ናዩ ጓሳይ ናዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ በረኻ ኣብ ስደት ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ዝኣ ኩሉ ሙታን ተንስአ ወአንስአ ኩሉ ሙታን ተንስአ ወፈቶሙ ለምኩሃን ተንስአ ወፈቶሙ ለምኩሃን ተንስአ
وبدوم لمكوهن تنسيا وبدوم لمكوهن تنسيا وعنسيا كل متعن تنسيا وعنسيا كل متعن تنسيا وبدوم لمكوهن تنسيا وبدوم لمكوهن تنسيا وبدوم لمكوهن تنسيا وبدوم لمكوهن تنسيا وعنسيا كل متعن تنسيا وعنسيا كل متعن تنسيا وعنسهم لمكوهن تنسيا وبدوم لمكوهن تنسيا وبدوم لمكوهن تنسيا وبدوم لمكوهن تنسيا وعنسيا كل متعن تنسيا وعنسيا كل متعن تنسيا وبدوم لمكوهن تنسيا وبدوم لمكوهن تنسيا وبدوم لمكوهن تنسيا وبدوم لمكوهن my dear my dear ملكوت مريم مبزوحن مريم مبزوحن مريم مبزوحن مريم مبزوحن my dear ملكوت my dear ملكوت مريم مبزوحن مريم مبزوحن مريم مبزوحن مريم مبزوحن my dear ملكوت my dear ملكوت مريم مبزوحن مريم مبزوحن مريم مبزوحن مريم مبزوحن قماتي تنسي قدمي خاتدفي أملاخي خموس نبوسي خموس نفسي نبى أملاخ يا معقوبة هايداوي نبى قماتي تنسي قدمي خاتدفي أملاخي خموس نفكا نبوسي خموس انسكا نفسي نبى أملاخ يا معقوبة داوي يا العيل نبغى قماتي تنسي قدمي خاتدفي أملاخي أملاخكا نبوسي خموس انسكا
راي እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይኹን ከመይ ሓዲርኩም ከመይ ረፊድኩም እቶም ብመራኸብ ብዙሃን ትካታተሉና ዘለኹም ድማ ከመይ ኣለኹም ሰላም ኣምላኽ ንዓኻትኩም ይኹን ሓወና ብርሃነ ሓበሬታ ድሓን ዝመፅእ ገብርአ ብላሎ ግን ናይ ትማሊ ዝሓለፈ ንኹሉ ምእመናን ብሰበኻ ጉባኤ ኮንካ ኣመስግን ስለ ዝበለኒ እሞ መጀመርያ ኣቦታት ካብ ዓርቢ ኣትሕጅኩም ንሰለስተ መዓልታት ዝኣክል ብዘይድቃስ ደኺምና ከይበልኩም ብቅዳሴ ብማህልየት ብመዝሙር ብኩሉ ዘገልገልኩም እግዚአብሔር ኣገልግሎትኩም ይቀበሎ ብርክኹም የጽንዕ እግዚአብሔር ነዊሕ ዕድመ ድማ ይሃብኩም ኣቦና ኣቦይ ቀሺ ተስፋ ዓለም ድማ ቃለ ህይወት የስምዓልና ኣቦና ኣቦ ቀሺ ተስፋ ዓለም ኣብዛ ቦታ ቤት እግዚአብሔር ኮይኑ ኣብ ገዛ ኩልና ኣትዩ ረፊዱ ማለት እዩ ምክንያቱ ገዛ ኩልና ይኹ ሓርፊዱ እሞ እንዳመሃረ ከሎስ ሓንቲ ጥቕሲ ይዝክር ነይረ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 16 ቁፅሪ 33 ኣብ ዓለም ፀበብ ኣለኩም ኣነ ግና ንዓለም ስዒረየ እሞ ኣጀኹም ትብል ማለት እዩ ግድን እዩ እቲ ጎይታ ሰላም እቲ ፈጣሪ ፀበብ ኣለኩም ካብ በለ ፀበብ ኣሎ ናብኡ ተጠሚትና ግን ሰዓረ ስለ ዝኾነ ካብቲ ፀበባ ድማ ምውፃእ ኣሎ እሞ እቲ ሓመረት ናይታ መልእኽቲ እውን ናብ ቤተ ክርስቲያን ገፅና ናብ ኣምላኽ ገፅና ነብል ካብዚ ፀበባ ክንወፅእ እሞ ኣብ ዓለም ፀበብ ኣለኩም ግና ከኣነ ንዓለም ስዒረየ ኣጀኹም እሞ በዚኣ ክንፃናናዕ ድማ እግዚኣብሔር ንኩልና ይሓግዘና ሓቂ እዩ ዝኩሉ ከባቢ ፓርኪን መሊኡ ዳርጋ ፋሲካ ወይ ድማ ሆሳኢና ይነሩ ትማል እሞ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ክንደይ ኣዴታትን ሓትን ገዛኽን ገዲፍክን ኣብዚ ዝቐነኹም ኣለኹም እዚ ድማ ናይ ኩሉ ናይ ኣቦታት ናይ ኣዴታት ናይ ኣሕዋት ናይ ኣሓት ናይ መንእሰይ ናይ ሽማግለ ናይ ኩሉ ምትሕብባር እዩ ከመይ ዝበለ በዓል ሓሊፉ እሞ እግዚኣብሔር ገንዘብኩም ይባርኽ ጊዜኹም ይባርኽ ጉልበትኩም የጽንዕ ህይወትኩም ይሐሉ ዝያዳ ኩሉ ድማ ኣምላኽ ፍቅርና የጽንዕ ኩሉ ግዜ ኣነ እንታይ እየ ዝብል ብደገስ እንዳ መድሃኒ ዓለም ሃብታማት ኢኹም ኢና ንበሃል እወ ሃብታማት ኢና ቀዳመይቲ ሃብትና ድማ እንታይ እያ ፍቅርናን ሓድነትናን እያ እሞ ስለ ኩሉ እግዚኣብሔር ኣምላኽና ምስጋና ይብፅሓዮ ናይ ብሓቂ ደስ ዝብል ነይሩ እሞ መቸም ኩሉ ግዜ እግዚኣብሔር ክህብ ከነመስግን ንሕና ድማ ክንልምን እሞ ንምዝመፅእ ዓመት ድማ ብጥዕና ብሰላም ፀኒሕና ዝሓመመ ተፈዊሱ ተጨነቀ ርህዎ ዝገሸ ተመሊሱ ድማ ካብዚ ንላዕሊ ገርና ከነብዕሎ ከነኽብሮ ድማ ናይ ዝመፅእ ዓመት ሰባት ግበረና ኣቦታትና ድማ ኣብ ምምላስኩም ከምቲ ምምፃእኹም ሰላም ዝገበረ ኣምላኽ ምምላስኩም ድማ ሰላም ይግበሮ ስለ ኩሉ እግዚኣብሔር ምስጋና ይብፅሓዮ ናብታ ካልኣይቲ መደብ ድሕሪ ምሳሕ ኣለሃና ብጸሎት ክንዓፂና ድሕሪ ሓውና ብርሃነ ሓበሬታ اوكي ثانك يو ابو قشي حنت كلت دقيقة راح يوسد سدرا بيت المازن دكتور مهتبن كلكم انكوا بدحان مساكم الماز تي بيت كريستيان ابيكم زلوت فلت يلخي جي بي اس ون كيد ليكنيو سلازي كينا فقنا كخلخي مسيخ طيقنا تسفى نقبر ماما مازا كاب اتلانتا مسيخ لخم كوا دحان مساكي أدينا ممهر عملت تسفاي نقدر زخون زلاخ كيو موبا بس إحنا تقبلنا لنا ترسيتون بميلنا هنصدق مالتيو كمون شمكم زي تتقاسكم أبز بيت خريستيان مجمر تاجزيز مساهم تدعليكم قاعد حان مساكم تي بزعبا ناي فتحات عشر موبا مبصع عاز توهبه تلستي بتعام بزح سلازخونه
كاب 5 قرشي سقع 3-4 قرشي زخون زمت زر لسمون كله خنببه مالتيو كاب كله كن برهاني كاب أسكالا ودي أزبهال ورس لزلو كاب أسكالا أي ودقن انتهي دا إذا حالف سمون سي كسر حزي قبان نسرح نيرو مالتيو حجي أمرو انتهيلو وا إدكاي تهاب تخلويخا جنا جوز إني هذا اللي خسر حيبل تالب بدل ما انتهيلا نقرأ كاللخو نعقد في كتسيخا أي تكبر رايلا مالتي أنا حجي كنت نلبيز سمع أمرو سمعي قودي خوينو سبت نجازا خيد كله خد حالي خيده سوني نقول تبلكوس متسا تساينو انتهى أخوين تبلكوا نجيرة كان دي أي سمع كان سلزي جن كاب أسكالا أي ودا كن دحنا له تمالكن نايب حق ندحن كسكوخ مصر زي ده له ينبر بخلا يكون نمو أبوتاتنا قاعد حن مساكم تمالف كير كالون سامي زي تصحفن بي بخيدو خابس كالا ودي قيلو نغيرو خيدو No. You know, by the way, on June the 24th, you know, there is going to be a job fair for the young people who have graduated from college and those that have jobs and those that need jobs and those that want to change jobs. Please do come to the job fair on June the 24th. Now, we're going to have I think lawyers, engineers, doctors, pharmacists, and all the blessings that are in this church, and then we're going to have other people, you know, come in. So those of you who are looking for a job or want to change jobs, please come on June 24th. It's going to be from, I think, 10 o'clock until 3 p.m. And we promise to feed you, and you don't have to pay anything. Because eating at Margita's restaurant, everything is free and no tips. أدنو أرستيكمو ቅድመ እግዚአብሔር አምላክነ በደገብሩ ካህን ከመይባርክ አሜን። እግዚአብሔር ይባርክ ወይስሃለነ ኦ ጎይታ ህዝብኻ ድህን ርስኻ ባርኽ ኦ ጎይታ ህዝብኻ ድህን ርስኻ ባርኽ ኦ ጎይታ ህዝብኻ ድህን ርስኻ ባርኽ ናብዛ ቅዱስ ቤተክርስቲያን ዝመጻእኩምን ዝተኣከብኩምን ዝጸለኹምን ናይ ጎይታናን ናይ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ስጉ ዝበልዓኩምን ክብሮም ዝሰተኹምን ብፍልጠት ይኹን ብዘይምስትውዓል ዝገበርኩሞ ምንቲ ስጋው ስጋ መለኮት ምንቲ ደሙ ደም ሕግን ስርዓትን ኢየሱስ ክርስቶስ ወዲ እግዚአብሔርን ወዲ ንጽሕቲ ድንግል ብድንግልና ሕሊናን ብድንግልና ስጋን ጽንዕቲ ዝኾነ ብዝሓለፈ ይምሃርኩም ብዝመጽኻ ይሓልኹም ኩኑ ፍቱሃነ ወንጽሃነ ይረስየኒ ይረስይኩሙ ድልዋነ ለመንግሥተ ሰማያት እግዚኦ መሃርኩም 12 ጊዜ እግዚኦ ከማሁ በእንተ እግዝእትነ ማርያም እንበል 12 ጊዜ እግዚአብሔር ያሃሎ ምስለ ኩልክሙ እግዚአብሔር ይባርክ፣ በሰላም ይባርከና ተቀበልና ይወስጋኸ እንደምካን ህርገታን
كل حيل صلاي بمنفس كنرقص سلطنا بركة قدس إسكانا كلاتنا نسنا كفو انبار كل أرهقنا كل انبار ቅዱስ زوابنا ጸጋ ነሳይነ ወሕይወት ተረከብነ በኃይለ መስቀሉ ኢየሱስ ክርስቶስ በሰላም ምታውና በሰላም ምጻናውን በሰላም ሰላም በዲ በሰላም ይጸጎና እግዚአብሔር ነዚህ ጊዜ እዚ ባሪካን ቅድስከን ስለዝሃብከና እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ዘላለም ዓለም ንዓኻ ይኹን ከም ሰላም ዘውዓልከና ሰላም ለይተኸዳድረናኻ ቅዱስ ፍቃድካ ይኹነልና ናይ ቅዱሳን ናይ ኩሎም ረድኤት ናይ እመቤታችን ናይ ኣደና ቅድስት ድንግል ማርያም እውን ኣማላጅነታ ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ንዝሞቱ መንግስተ ሰማያን ንዘለና እውን ሓለወና እግዚአብሔር ነብሳት ኣግብርቱ ኣይማት ነብሰ ገብሩ ወልደ ሚካኤል ወልደ ገብርኤል ሰይፈ ሚካኤል ወልደ አረጋዊ ወለተ እግዚ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት መንግስተ ሰማያት ዋርሰልና ንዘለና እውን ብህይወተ ስጋን ህይወተ ነፍስን ሓለወና እግዚአብሔር ኣብ ጸሎትኩም ዘክሩኒ ኣይትረስዑኒ ንዝባለትና ሓፍትና ሰብለ ወንጀል እውን እግዚአብሔር ኣምላኽና ኣብ ጸሎትና ዕድመን ጥዕናን ክባ ካብቲ ዘለቶ ከጋላግላ እግዚአብሔር ኣምላኽና ሰናይ ፍቃዱ ይኹነልና ብዝገበርናዮ ግብሪ ጽድቂ ዘይኮነ ንዘለዓለማዊ ምሕረቱ ክብል እግዚአብሔር ኣምላኽና ንኹላትና ምሕረቱ የብዝሓልና ብዓይኒ ምሕረቱ ይጠምተና ኣብቲ መጽእ መንግስቱ እውን ንኹላትና ኣይረስዓና ህፃናትን ዕብየልና እግዚአብሔር ኣይምሮና ክፈተልና አቡነ ዘበሰማያት ንበል መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና አበሳናን በደልና ንደገልና ካብ ክፈድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ስልጣንን ንዘለዓለም ናትካ እዩ ኣሜን ወቅድስቲ ድንግል ማርያም ናይ ሊቀ መላእክት ናይ ቅዱስ ሰላምታ ሰላም ይብለኪ ብሓሳብ ድንግል ስጋውን ስለነሽነት እግዚአብሔር ለቆታ ጸባ ሰላምታ ንዓኺ ይግባእ ንሰጋ መንሰባ ደስተባረኽ ከሆነ ወርወር ዝኾኑ ሰጋ ዝበላ ከዛ ደስበልኪ ካብቱ ኢየሱስ ክርስቶስ ጸሊኺ ምሕረት ለምንልና ኃጢአትና ይቅር ክብለልና سميدك كده اسمع فتحكم لا بالك أبوكلان ما يسلز يلا سيبزح لكم حتى عندنا ما يلا قال እግዚአብሔር ቃል እግዚአብሔር ይመትመል እሳት